به طور همیشگی تدبیراندیشی نموده هیچگاه نمیگذارد که این قشر جامعه خود را بیکس و تنها حس کنند. ما شکرانه از آن داریم که در چنین دولتی آباد و زیبا با چنین سروری دلسوز و غمخوار و مهربان که همیشه برای یتیمان و درماندگان به پرستان و میوبان دست یاری دراز میکند میفخریم. احسن، صد احسن به چنین مادر، چنین عالیه که چنین فرزندی فرزانه را برای ما خلق تاجیک عطا نموده است. و همیشه باید در بالای سری ما همچون آفتابی تابان درخشان باشد. ما از چنین سرور افتخار داریم. ما همیشه با امام علی رحمانیم. همیشه من با درا و نورنیسا ساکین از ناحیه ونج مادر کلان دو نبیره معیوب هستم. من همیشه از اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت افتخار دارم که او برای همه یتیمان و درماندگان و معیوبان دست یاری خود را دراز میکند. قدم مبارک پرزیدنت دولت تمام امام علی رحمان را خیر مقدم میگوییم به ناحیه درواز و از دستگیری دائم وقته امام علی رحمان ما مادران منتدار هستیم. من مادر معیوب مفتونه عبیدالله صنف 10 میخواند. دائم با دستگیری امام علی رحمان ما تحفه ها میگیریم، یاردم میرسانند به ما، منتدار هستیم و سلامت باشید میگوییم و دائم در بالای سر یمین معیوبان سایبان باشید. امروز بینید که در این تالار زیبا و برهوا سرور دولت و معیوبان یتیمان تحفه های خاطروی تقدیم نمودند. منتداری خود را از نام ساکنان ناحیه درواز، از نام کل مردم سربلند ناحیه درواز به اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امام علی رحمان میرسانیم. در همه قریب که عید و جشن‌ها، در همه چاره‌بینی ها، در همه تشریفایی که به تمام شهر و ناحیه‌های جمهوری تشریف میارن، سراول دیدن میکنن از خود معیوبان، کمیزتان، از حال احوال آنها پرسان میشود. خود معیوبان هم از جانب سرور دولت چی در دانشگاه، چی در دانشکده‌های عالی، چی در مؤسسات تحصیلات میانه عمومی هم دستگیری می‌یابند و بسیار خرسند هستند. لازم به تاکید است که با دستگیری پیشوای ملت محترم امام علی رحمان در مرکز ملی تستی نزد پرزیدنت جمهوری تاجیکستان برای یتیمان و معیوبان امتیازهای مخصوص معین گردیده آنها طبق کوتای پرزیدنتی به امتحان به مؤسسه‌های عالی مملکت برای ادامه تحصیل قبول کرده می‌شوند. خوانندگان در نوبت خود به سرور رعیت پرور برای همه دستگیری‌ها و شرایط سازگار زیست و تعلیم اظهار سپاس نموده وعده دادند که با استفاده از شرایط مهیا نموده دولت و حکومت مملکت تحصیل را با بهای خوب و اعلی ادامه داده در آینده همچون شخصی صاحب معلومات و دانشمند به وایه میرسند و در آبادانی و پیشرفت تاجیکستانی عزیز سهم خویش را میگذارند. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در یک موضع زیبای ناحیه درواز باغ نوی فرهنگی فراغتی را مورد استفاده قرار دادند. در حدود باغ مذکور میدانچه‌های بازی کودکانه، اتراکسیون‌ها، قطاره، مجسمه انشاءات تاریخی برای خط معجزه‌های عالم وارد گردیده و دیگر مرکزهای فراغتی بنیاد شده است. همکاران ما در این خصوص گزارش آماده نمودند. 19 август اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در یک موضع زیبای ناحیه درواز باغ نوی فرهنگی فراغتی را مورد استفاده قرار دادند. باغ فرهنگی و فراغتی معاصر از جانب 11 نفر صاحبکار وطندوست ناحیه درواز در دایره آمادگی و استقبال سزاوار جشن عمومی ملی 30 سالگی استقلال دولتی و با جانبداری از سیاست سازنده سرور دولت بنیاد شده است. اطلاع داده شد که طبق لایحه این مرکز زیبا همچون باغ کودکانه برای استراحت و فراغت و آموزش تاریخ انشاءات‌های مهم تمدن بشری، اینچنین تربیت استتیکی کودکان و جوانان بنیاد کرده شده است. در درآمدگاه باغ فرهنگی و فراغتی پیشوای معظم ملت محترم امام علی رحمان را جوانان و نورسان سعادتمند کشور با صمیمیت خاصه و صداقت بی‌پایان از سرور دولت استقبال گرفتند.
дар ҳудуди боғи мазкур майдончаҳои бозии кӯдакона, аттраксионҳо, қатора, муҷассамаи иншоотҳои таърихӣ ба рӯйхати мӯъҷизаҳои олам ворид гардида ва дигар марказҳои фароғатӣ бунёд шудааст. дар корҳои ободонӣ мутахассисони ватанӣ ба кор ҷалб гардида масолиҳи хушсифати сохтмонӣ истифода гардидааст. заминҳои ин мавзеъ дар вақти бунёди маркази фароғатӣ хеле хуб истифода шуда табиати нотакрори кишварро таҷассум мекунанд. майдони ҳудуди боғ сабзазор карда шуда барои хуррамгардонии дарахтони ороишии ҳамешасабз ва гулу буттаҳои зебои мавсимӣ шинонда шудааст. намоиши шабонаи боғ низ аз ҳисоби чароғҳои ранга хеле дилкашу зебо мебошад. роҳравҳои ҳудуди боғ сафолакпӯш гардида барои истироҳаткунандагон курсиҳо гузошта шудааст. барои сайругашт ва фароғати кӯдакону наврасон 10 намуди аттраксионҳо насб гардидааст. ҳудуди боғро фаввораҳои хурду бузург зебу зиннат бахшида ба ин марказ ҳусни дигар зам мекунанд. бо бунёди боғи фарҳангӣ фароғатии ноҳияи Дарвоз барои сокинону меҳмонони ноҳия имкони мусоиди истироҳату фароғат муҳайё гардида аз фароҳам шудани чунин имконият кӯдакону наврасон рӯҳбаланд мебошанд. дар деҳаи умараки ноҳияи Дарвоз асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо гузоштани санги асос ба сохтмони мактаби президентӣ оғоз бахшиданд. мактаби президентӣ дар ноҳияи Дарвоз барои 480 хонанда дар як баст пешбинӣ шудааст. гузориши ҳамкорони мо 19 август асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар деҳаи умараки ноҳияи Дарвоз бо гузоштани санги асос ба сохтмони мактаби президентӣ оғоз бахшиданд. зимни муаррифии лоиҳа ба сарвари давлат иттилоъ доданд ки бинои мактаби президентӣ ки дар ноҳияи Дарвоз калонтарин ва зеботарин хоҳад буд дар масоҳати 2160 метри мураббаъ бунёд мегардад. иншоот аз 3 ошона иборат буда барои 480 нафар хонанда дар як баст пешбинӣ шудааст. дар мактаби президентии ноҳияи Дарвоз тамоми шароиту имконоти муосири таълим фароҳам оварда хоҳад шуд. лоиҳаи мактаби президентӣ дар ноҳияи Дарвоз инчунин бинои хобгоҳ барои 240 кат ва ошхонаи замонавӣ бо 290 ҷойи нишастро дар бар мегирад. ҳамчунин барои ба варзиш машғул шудани хонандагон дар назди бинои таълимӣ майдончаи варзишӣ сохта мешавад. муассисаи таълимӣ дар партави дастуру ҳидоятҳои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон аз ҷониби соҳибкорони маҳаллӣ дар ноҳияи Дарвоз сохта шуда дар самти беҳтар гардидани сатҳу сифати таълим ва донишандозии хонандагон мусоидат хоҳад кард. гуфтам ба маврид аст ки давоми солҳои соҳибистиқлолии кишвар дар қатори дигар шаҳру ноҳияҳои мамлакат дар ноҳияи Дарвоз низ муассисаҳои зиёди таълимӣ сохта ба истифода дода шуда мушкилоти соҳаи маориф ҳалли худро пайдо мекунад. президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон баъд аз гузоштани санги асос ва шиносоӣ бо лоиҳаи сохтмони мактаби президентӣ дар ноҳияи Дарвоз масъулинро ба иҷрои босифати корҳо вазифадор намуда таъкид доштанд ки ин бино бояд ба таври замонавӣ ва мутобиқ ба меъёрҳои байналмилалӣ сохта шавад ва солҳои зиёд ба омӯзгорону муҳассилини ноҳияи Дарвоз хизмат намояд. дар ноҳияи Дарвоз асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар роҳ ҳангоми ҳаракат ба сӯи истироҳатгоҳи Чорчаман бо як гурӯҳ шаҳрвандони кишвари дӯсту ҳамсояи Афғонистон ки барои истиқбол ва мулоқот бо пешвои тоҷикони ҷаҳон президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар назди соҳили дарёи Панҷ ҷамъ омада буданд суҳбати самимии сарироҳӣ анҷом доданд. ҳамчунин президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон дар истироҳатгоҳи Чорчаман меҳмонхонаи наву замонавии Чорчаман Хилсро ифтитоҳ намуданд. баъди гузоштани санги асос барои бунёди мактаби президентӣ дар ноҳияи Дарвоз асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар роҳ ҳангоми ҳаракат ба сӯи истироҳатгоҳи Чорчаман бо як гурӯҳ шаҳрвандони кишвари дӯсту ҳамсояи Афғонистон ки барои истиқбол ва мулоқот бо пешвои тоҷикони ҷаҳон президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар назди соҳили дарёи Панҷ ҷамъ омада буданд суҳбати самимии сарироҳӣ анҷом доданд. сокинони минтақаи назди сарҳадии кишвари ҳамсоя пешвои миллатро ба ноҳияи Дарвоз самимона хайрамақдам гуфта барои имкони дидору мулоқот изҳори сипоси беандоза карданд.
سرور دولت محترم امامعلی رحمان با تلاش‌ها و تشبس‌ها و مسئله‌گذاری و اقدام‌های سازنده بر نفع اهل بشر در عرصه عالم شناخته شدند و شهروندان کشور همسایه ضمن صحبت با پرزیدنت مملکت محترم امامعلی رحمان همچون پیشوای تاجیکان جهان برای حل مشکلات روزگارشان از جمله نارسایی آب آشامیدنی، نیروی برق، علاقه، نبودن راه ماشینگرد و دیگر کمبودی‌های جای داشته مراجعت کردند. مورد ذکر است که پرزیدنت مملکت محترم امامعلی رحمان در دایره سیاست باقرار خارجی حکومت مملکت و در چهارچوب رابطه‌های گوناگون جنبه در بالای دریای پنج بین تاجیکستان و افغانستان پل‌های دوستی بنیاد کردند. با ساختمان این پل‌ها رفت آمد بی‌ممانعت شهروندان دو کشور آغاز شده بازارهای نزدیک سرحدی تشکیل گردید که ساکنان دو طرف ساحل از آن برای تامین احتیاجات زندگی خویش با مال و محصولات نیازی اول ثمرناک استفاده می‌برند. محترم امامعلی رحمان رئیس جمهور محبوب تاجیکستان را و منطقه دروازه ها مبارکباد و خوش آمد می‌گوییم. دو چشم نور تاجیکستان، دو چشم نور تاجیکان و دو دستش امت تاجیکستان و بوسش و نمای سبای تاجیکان و دو پایش در حرکت برای رفای تاجیکان. قلب تو می‌تابد برای خدمت تاجیکان. ما که تو را رهبری تاجیکان جهان می‌دانیم، رهبر نپذیرد تقصیر ما چیست. پرده حجاب برکنان، نور خود بر همه نمایان کن. پرده حجاب برکنان، نور خود بر همگان نمایان کن. خدمت خویش را هم اینجا و هم آنجا آغاز کن. یک طرف نور و یک طرف ظلمت چرا؟ یک طرف نور و یک طرف ظلمت چرا؟ یک طرف آب و یک طرف تشنه چرا؟ ما که همه یک ملت تاجیکیم، این همه مانی وصل کار چرا؟ ما که عاشق دیدار توییم، اجازه ندهیم ما پشیمانی چرا؟ و هر صورت آنچه که در اظهار محبت و رئیس جمهور محترم تاجیکستان و رهبر و پیشوای همه تاجیکان جهان است. با تشریف آوری شما را تکرارا در منطقه دروازه ها خیر و مقدم و خوش آمد عرض می‌کنیم و امیدواریم که همانطوری برای تاجیکان او بر خدمت میشه انشاءالله دست رحمت خود را برای ما هم دراز نمایید. همانطوری که خود شما در جریان هستید، مردم منطقه ما نیازمند اشک و آب و برق و حالات مخابراتی و بصری میباشند. تمام ملت ما و مردم ما از مقام عالی و جناب عالی و پیشوای ملت تقاضامندیم که برای این منطقه ما آب لطف فرمایید و برق لطف فرمایید و وسایل ارتباطی ما را از طریق مخابرات انشاءالله وصل نمایید. خودت زنده و قدرتت پاینده باد، خودت زنده و قدرتت پاینده باد. دشمنت شرمنده و دوستانت زنده باد. از توجهتون یک جهان تشکر.
بفرماید. السلام علیکم و رحمت الله و برکاته. ضمن صحبت صمیمی سرور دولت محترم امامعلی رحمان اوید به سطح کنونی همکاری سودمند دو کشور دوست، همجوار، همزبان و همفرهنگ تاجیکستان و افغانستان ابراز اندیشه کرده تاکید داشتند که همه مشکلی ها در دایره مناسبت های دوستی و همکاری حل خود را پیدا میکنند. دوستان عزیز، یک جا تشکر میگم به شما. من پیش از همه میخواستم یک بار دیگر منتداری خود را برای بینیت سخنان نیک و پیشوازگیری صمیمی به شما بیان کنم. دوستان عزیز، برادران گرامی، ما شما را دوست می‌داریم. همه کارهایی که ما در این منطقه میکنیم برای شما هم است، برای آبادی شما هم است، پیشرفت و ترقات شما نیز بابدی و نظر گرفته شده است. از راه و از برق و از آب، حالا شرایطی که ما کرده ایستادیم برای مردم ولایت مختار کوهستان بدخشان، این آینده برای شما هم به اینا بد گرفته شده است. انشاءالله که خدمت شما دا میرسیم. آن مشکلاتی که هست من دیده ایستادم، شما هم خیلی غیرت کردین، راه بنیاد کردین. انشاءالله که با برقم از جانب ما سالهای نزدیک باید بیشتر انتقال میتیم به شما، برای که ما حالا نیروگاه ها ساخته ایستادیم در قسمت ولایت مختار کوهستان بدخشان، خود را تعمیر کرده ایستادیم و شما حتما میرسانیم. حتما در ظرف 2 سال از سفری که داشتم، 1-2 قشتاق نزدیک سرحد علاقه با آبی آشامیدنی ما تامین کردیم. انشاءالله که شما رئیسای ولسوالی با رهبرت ولایت با ساختارهای ما هم صحبت شوند، پیشنهاد کنند، هرچی امکانیتی است با کمک های خود را به شما میرسانیم. یک جان تشکر میگویم. آرزوی آن را دارم که در کشور دوست و برادر عزیز ما جمهوری اسلامی افغانستان هرچی زودتر صلح و ثبات کامل پایدار گردد، که رفت آمد ما برقرار کردن خویش و اقرباگی، تجارت، دیگر همکاری های فرهنگی و علمی ما گسترش یابد. به شما خوشبختی میخواهم، تنجی آرامی میخواهم، عمر دراز خواهان هستم. خدا نگهدارتان باشد. سلامت باشید. شهروندان کشور همسایه افغانستان و پیشوای تاجیکان جهان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان برای امکان ملاقات و نقشه و نیت‌های نیک بهر استقرار صلح در افغانستان، دریافت راه‌های رشد اقتصاد ملی دولت دوست و همسایه و دیگر اقدام‌های بشردوستانه بار دیگر اظهار سپاس و منتداری کردند. جان تشکر. در دایره سفر کاری در ناحیه درواز، پرزیدنت مملکت محترم امامعلی رحمان در استراحتگاه چهارچمن مهمانخانه نو و زمانوی چهارچمن خیلس را که از جانب صاحبکاران وطنی به خاطر آبادی یک گوشه دیار، جلب سیاحان و تأسیس جایهای نوی کاری بنیاد شده است افتتاح نمودند. مهمانخانه 3 آشیانه از 25 حجره عبارت بوده. بعد بنیاد آن در اینجا تا 20 نفر ساکن ناحیه با کار دائمی تامین گردیدند. تمام تجهیزات، مبل و دیگر لوازمات مهمانخانه اینچنین خدمت رسانی جوابگو به طلبات استانداردهای جهانی تامین کرده شده است. مهمانخانه چهارچمن خیلس در یک گوشه زیبای استراحتگاه با طرح زمانوی معماری بنیاد شده است. مقصد اساسی ساختمان مهمانخانه جلب بیشتر سیاحان خارجی به مملکت در دایره سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی می باشد. مهمانخانه چهارچمن خیلس دارای خدمت رسانی‌های وسیع از جمله سیاحت مهمانان به جایهای تماشاباب پیش بینی گردیده است.
асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар идомаи сафари корӣ дар деҳаи дуробаи ноҳияи Дарвоз парки инноватсионии саноатию технологиро мавриди баҳрабардорӣ қарор доданд. Дар парки инноватсионии саноатию технологӣ 2 гармхона, 6 коргоҳи нави истеҳсолӣ ба фаъолият оғоз намуд. гузориши Зоишои Тағоимурод ва Баҳодури Қурбон. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар идомаи сафари корӣ дар деҳаи дуробаи ноҳияи Дарвози вилояти мухтори Кӯҳистони Бадахшон парки инноватсионии саноатию технологиро мавриди баҳрабардорӣ қарор доданд. Дар парки инноватсионии саноатию технологии ноҳияи Дарвоз 2 гармхона бо муосиртарин технология, 6 коргоҳи нави истеҳсолӣ аз ҷумла коргоҳи истеҳсоли маҳлулҳои антисептикӣ, ниқоб, либос ва айнакҳои муҳофизатӣ, коргоҳи истеҳсоли обҳои ташнашикан, коргоҳи коркард ва банду басти асал ва коргоҳи истеҳсоли картон ба фаъолият оғоз намуда беш аз 100 нафар сокини маҳаллӣ соҳиби ҷои кор гардиданд, ки 70% коргарони корхонаро занону духтарони хонанишин ташкил медиҳад. лоиҳаҳои мо чиқдре ки шумо мебинед истеҳсоли маҳсулоти гуногунро бо муваффақият оғоз карданд. корхонаи навтаъсиси навбунёди мо Ratel Industries аз 4 зерқисмат иборат аст: Pamir Aqua, Ratel Garden, Ratel Honey ва Ratel Medical. дар ҳар як аз ҳамин корхонаҳо ва қисматҳои корхона истеҳсоли ниқоби тиббӣ ва муҳофизатӣ ва ҳамчунин декоративӣ 3 қабата, истеҳсоли айнакҳои муҳофизатӣ ва шити муҳофизатӣ, истеҳсоли антисептики гелӣ ва спрей дар ҳаҷмҳои гуногун, истеҳсоли ва коркарди асал дар кабинати консервии мо ва ҳамчунон бастабандии оби нӯшокӣ аз дуробак истеҳсол карда шуда истифодаст. инчунин корхонаи мо Ratel Industries пурра корхонаҳои зериқисматиро бо бастабандӣ ва қутӣ таъмин менамояд. дар ин ҷо нахуст ба пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон гармхонаҳои муосири инноватсионӣ ки бо истифода аз таҷрибаи давлатҳои пешрафтаи ҷаҳон дар шароити Кӯҳистон сохта шудааст муаррифӣ гардид. Парки инноватсионии саноатию технологии ноҳияи Дарвоз дар доираи иқдомҳои созандаи роҳбарияти олии давлат ва ҳукумати мамлакат ҷиҳати дар амал татбиқ намудани ҳадафи 4-уми миллӣ саноатикунонии босуръати мамлакат ба роҳ мондани усулҳои нави парвариши ниҳоли дарахтони ситрусӣ ва сабзавоти кишоварзӣ дар заминҳои сангзор, истеҳсоли маҳсулоти ивазкунандаи воридот ва ташкили ҷойҳои нави корӣ бо саҳми соҳибкорони ватанӣ ва ҷалби шарикони рушд бунёд ёфта дорои шароити хуби кору хизматрасонӣ мебошад. иттилоъ дода шуд ки барои таъмини доимии сокинони шаҳру ноҳияҳои вилояти мухтори Кӯҳистони Бадахшон бо маҳсулоти тару тозаи кишоварзӣ дар масоҳати беш аз 301 гармхонаи замонавӣ бунёд ёфтааст, ки бо муосиртарин технологияи истеҳсоли ҷумҳурии халқии Хитой, Туркия ва Голландия муҷаҳҳаз гардонда шудааст. дар гармхонаҳо аслан қувваи корӣ кам истифода гардида, ғайр аз дар нурии махсус шинонидани сабзавоти интихоб гардида, дигар амал аз ҷумла мӯътадил нигоҳ доштани ҳарорати ҳавои дохили гармхонаҳо, обмонӣ бо усули қатрагин, нуридиҳӣ, зироат ва ғизодиҳӣ ба воситаи технологияи ҷадид автоматӣ анҷом дода мешавад, ки ин нахустин таҷриба дар ноҳияи Дарвоз мебошад. усули бехок ва дар муҳити ғизодии сунъӣ парвариш кардани растаниҳоро гидропоника мегӯянд. аз таҷрибаи мамлакатҳои дунё маълум аст, ки дар кишварҳое ки хокшун беғизост ё хок надоранд ё оби кам доранд, сохтани иншоотҳои гидропоникӣ бисёр ба маврид аст. аз ин рӯ дар бисёри кишварҳое ки дар соҳилҳои уқёнус зиндагӣ доранд, ин усул хеле солҳо пештар ба роҳ монда шудааст. гидропоника ҳам бартариҳои худша дорад, ҳам монегии худша дорад. чӣ хел бартарӣ дорад? бартарии гидропоника дар ҳамин аст, ки дар ҳамин муҳите ки гидропоникаро мо месозем, сифати хоки модарӣ муҳим нест. яъне мо метавонем ки ҳамин гидропоникаро дар заминҳои санглох, яъне дар заминҳои барои хоҷагии қишлоқ тамоман бекор хобида, дар заминҳое ки регзор ҳастанд, ҳатто заминҳои шӯразамин ҳастанд, дар натиҷаи коркарди ночизи онҳо мо гармхонаҳои гидропоникиро созем.
дар навбати аввал дар ин ҷо 3600 кӯчати 3 намуди сабзавоти барвақтӣ аз ҷумла помидор, бодиринг ва булғорӣ бо усули нав парвариш ёфтааст. сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон иқдоми соҳибкори ватаниро дар бунёди иншооти замонавӣ, ҷалби шарикони рушд ва ба роҳ мондани омӯзиши таҷрибаи якдигар дар соҳаи кишоварзӣ намунаи ибрат хонда барои идомаи тадбирҳо ҷиҳати боз ҳам беҳтар шудани шароити зисту зиндагонии мардум дастуру супоришҳои мушаххас доданд. баландии гармхонаҳо 9 метрро ташкил дода болои он ба таври автоматӣ кушода ва маҳкам мешавад. қабати болоии гармхонаҳо бо системаи махсуси худидоракунӣ пайваст буда дохили иншоотро дар фасли зимистон бо гармӣ ва дар фасли тобистон бо сардӣ таъмин менамояд. ҳамзамон дорои қабати махсуси муҳофизатӣ аст ки обҳои бухоршударо дар ҳарорати баланди гармӣ нигоҳ медорад. дар ҳамин ҷо президенти мамлакат ба олимону мутахассисони соҳаи кишоварзӣ ҷиҳати самаранок истифода бурдани замин, баланд бардоштани ҳосилнокии меҳнат ва зиёд намудани номгӯи зироатҳо маслиҳатҳои муфид доданд. ҳамин гармхонаро дар ҷой сохтан мумкин аст ки аз заминҳои кишоварзӣ берунанд. дар заминҳои санглох мо мана хеле мавзӯъро дар назар дорем. заминҳои рек ҳастанд ки дар он ҷо ягон зироат кишт карда намешавад. ҷое ки об нест барои сарфаи об. ина барои ҳамин 100% бо боварӣ пураман гуфта метавонем ки чӣ хеле ҳамин болоро шумо дидестед. агар ҳамина мо бо ёрии экскаватор аст ё ки трактор аст ҳамвор кунем, ҳамин хел гармхонаро бо ҳамонҷо сохтан мумкин аст. мутахассисон барои таҷриба дар як қисми гармхона ниҳоли ситрусӣ аз ҷумла лимӯ, афлесон, мандарин ва 4 адад ниҳоли кивиро аз ҷумҳурии Ӯзбекистон дастрас намуда шинониданд ки ҳосилнокӣ хуб ба назар мерасад. иншооти мазкур дар кӯтоҳтарин муҳлат бо ҷалби беш аз 200 нафар коргарони маҳаллӣ дар масоҳати умумии 2 гектар сохта шуда гирду атрофи он дар доираи корҳои ободонӣ, асфалтпӯш ва гулкорӣ гардидааст. солҳои охир бо дастуру супоришҳои бевоситаи пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон барои табобату пешгирӣ аз паҳншавии бемориҳои сироятӣ коргоҳу корхонаҳои нави истеҳсоли маҳлулҳои антисептикӣ, ниқоб, айнак ва либосҳои муҳофизатӣ ба истифода дода шуда сатҳу сифати хизматрасонии тиббӣ ба аҳолӣ бо ин восита беҳтару хубтар гардид. ба кор андохтани коргоҳи нави маҳлулҳои антисептикӣ, ниқоб, айнак ва либосҳои муҳофизатӣ дар ноҳияи Дарвоз шаҳодати гуфтаҳои боло буда минбаъд дар доираи иқдомҳои созанда тадбирҳои ободонӣ низ идома дода мешавад. сехи истеҳсоли маҳлулҳои антисептикӣ ба роҳ монда шудааст. ин таҷҳизотҳо аз Туркия ва ҷумҳурии Чин ворид карда шуданд. дар як басти кори то 20 000 футии шартӣ истеҳсол мешавад. дар ин ҷо ду хати истеҳсолӣ аст. хати маҳлулҳои антисептикӣ ва хати маҳлулҳои гел. яке ба тарзи автоматикӣ, дигаре ба тарзи полуавтоматӣ бандобаст карда мешавад. ашёи хоме ки дар ин ҷо истифода мешавад, маҳлули спирт ки дар Тоҷикистон истеҳсол мешавад ва баъзе компонентҳое ки ҳастанд ба тарзи кам истифода мешавад. ино ба монанди хушбӯйкунанда ва маводҳои зидди вирусӣ ино аз беруни кишвар ворид карда мешаванд. аз 50 мл сар карда то 5 литра дар ин ҷо истеҳсол карда мешавад. оянда мумкин аст то 25 литр ҳам дар ин ҷо бандобаст карда шавад. ин иқдом ниҳоят хуб аст. мардуме ки дар деҳои ҳамаи гидру атроф ҷои кор шуда вақте ки истеҳсолотро зиёд кардан ҷойҳои корам нисбатан боз зиёдтар мешавад. аснои шиносоӣ ба сарвари давлат иттилоъ доданд ки дастгоҳу таҷҳизоти коргоҳи мазкур истеҳсоли ҷумҳурии Туркия буда дар он 2 намуди маҳлулҳои антисептикӣ бо андозаҳои гуногун истеҳсол мегардад. дар 2 хати истеҳсолии коргоҳ сокинони маҳаллӣ баъд аз омӯзишу аз худ кардани технология соҳиби ҷойи кор гардида бо маоши хуб таъмин мебошанд. иқтидори истеҳсоли коргоҳи мазкур дар як рӯз 10 тонна маҳлулҳои антисептикӣ буда ояндаи наздик бо ворид гардидани дастгоҳҳои муосир истеҳсоли боз 12 намуд маводи доруворӣ ва маҳлулҳои безараргардонӣ ба роҳ монда мешавад. зарфҳои махсуси маҳлулҳои антисептикӣ 50 грамма ва 5 литра аз хориҷи мамлакат дастрас гардида бо истифода аз технологияи пешрафта ва тарҳи хело зебо бандобаст карда мешавад.
صنعت کنونی با سرعت مملکت همچون هدف چهارم ملی به حساب رفته در تطبیق این هدف مهم استراتژی صاحبکاران وطنی با استفاده از شرایط امکانات‌های فراهم نموده حکومت مملکت سهمی ارزنده می‌گذارند. ضمن معرفی در کارگاه استحصال نقاب‌های طبی و لباس‌های محافظتی، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان به مسئولان دستور دادند که با نظر داشت وضعیت به عمل آمده منطقه و جهان اقتدار استحصالی این نمود محصولات را برای تامین دائمی بیمارخانه و ساکنان شهر و ناحیه‌های ولایت مختار کوهستان بدخشان زیاد نمایند. در دایره تدبیرها جهت پیشگیری از پهنشوی بیماری‌های سیرویتی در پارک اینوواسیونی استحصال 3 نمود محصولات طبی از جمله محلول‌های آنتیسپتیکی، نقاب و عینک‌های طبی براه مانده شده است که محصولات در برابر تامین بازار داخلی همزمان به کشورهای همسایه از جمله جمهوری اسلامی افغانستان صادرات کرده می‌شود. نقاب‌های طبی در کارگاه مذکور از 3 قبط متای مخصوص عبارت بوده به استاندارد جهانی جوابگوی میباشد. در یک شبانه روز در این خط استحصالی 24000 دانه نقاب طبی استحصال میگردد. ما در همین کارخانه از یک عائله 2 نفر کار میکنیم. مینداری خش رو به پیشوای معظم ملت شخصا از نام خودم و از نام گروه زنان بیان میکنیم و ما زنهای خونشین غمخواری میکند و ما را دستگیری میکند. محض همین همت بلندی پیشوای معظم ملت ما بود که ما زنهای خونشین صاحب جای کار گشتیم. در صورت زیاد شدن طلبات کارخانه امکان دارد که اقتدار استحصال نقاب طبی و لباس محافظتی را زیاد و طلبات اهالی شهر و نواحی ولایت را قانع گرداند. دستگاه و تکنولوژی کارگاه استحصال نقاب و لباس محافظتی از جمهوری مردمی چین دسترس گردیده صفت محصولات بعد از سنجش لابراتوری برای استفاده اجازه داده می شود. مورد به تاکید است که قبول و مورد عمل قرار گرفتن برنامه‌های مهم صحابی و مقرر گردیدن امتیازهای مساعد دولتی جهت پیشبرد فعالیت بخش خصوصی امکانیت فراهم ساخت که صاحبکاران وطنی با استفاده از سبکی‌های پیش بینی شده در عمل شوی هدف چهارم ملی صنعت کنونی با سرعت مملکت سهمی نظررس می‌گذارند. عینک‌های طبی و محافظتی که تا به امروز از خارج مملکت وارد کرده میشد با مورد استفاده قرار گرفتن کارگاه معاصر استحصال عینک‌های طبی و محافظتی در تاجیکستان مشکلات موجوده سری وقت برطرف گردیده طلبات اهالی از حساب کارخانه‌های استحصال وطنی قانع کرده می شود. در اینجا با نظر داشت طلبات 2 نمود عینک طبی برای طبیبان و عینک محافظتی برای پیشگیری از بیماری‌های سیرویتی استحصال گردیده به بیمارخانه‌ها و ساکنان پیشنهاد کرده می شود. عین حال در این خط استحصالی ساکنان محلی خاصه زنان و دختران خانه‌نشین به کار جلب گردیده در اساس درخواست عینک‌های محافظتی و طبی را با استفاده از تکنولوژی معاصر استحصال می‌نمایند. اقتدار استحصالی در یک روز 1800 دانه و در یک شبانه روز نزدیک 50000 دانه عینک‌های طبی و محافظتی میباشد. برای جوابگوی بودن محصولات به استاندارد بین المللی در نزد کارخانه‌های نوی استحصالی لابراتوری‌های زمانوی تأسیس یافته محصولات قبل از به معاملات برآوردن از سنجش گذشته بعداً برای استفاده پیشنهاد می‌گردد. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان در پارک اینوواسیونی صنعتی و تکنولوژی همزمان از کارگاه استحصال آب‌های تشنه‌شکن که با استفاده از تکنولوژی پیشقدم جمهوری ترکیه کارکرد و استحصال می‌گردد شناخته شدند. کارگاه استحصال آب‌های تشنه‌شکن در ناحیه درواز جهت تطبیق هدف‌های تشبث چهارم جمهوری تاجیکستان 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار سال‌های 2018-2028 بنیاد یافته. در زمینه این اقدام ذخیره‌های بزرگ آبی ثمرناک استفاده می‌گردد. آب چشمه به کارخانه از مسافه 1 کیلومتر با قبرهای قطرشان گوناگون آورده شده آماده می‌شود. محصولات کارخانه مذکور به پورگی عوض کننده واردات بوده آینده در برابر تامین اهالی همزمان به خارج مملکت نیز صادرات کرده می شود. اقتدار استحصال کارگاه مذکور به پورگی طلبات اهالی را قانع کرده می تواند و با نظر داشت افزون گردیدن طلبات امکان است که استحصالات زیاد و جایهای نوی کاری نیز تأسیس داده شود. در اینجا همزمان کارخانه کارکرد و بندوبست اصلی از لحاظ اکولوژی تازه وطنی به راه مانده شده است. صاحبکار با مقصد وسیع نمودن مجموعه محصولات، تامین رقابت‌پذیری و مطابق با طلبات بازار بین المللی استحصال آن کارکرد اصل را با آمیخته‌های گوناگون تراوت بخش به راه مانده است. اسناد شناسایی به سرور دولت اطلاع دادند که اشیای خام اصل طبیعی بوده از اصل پروران محلی که
که با آنها شهردنامه پیشکی بسته شده است خریداری کرده می شود. بعد از تازه کردن عسل از آمیخته ها محصولات کارکرد شده به ظرف های شیشگین حجمشان گوناگون جای داده می شود. در این خط استحصالی در برابر کارکرد عسل وطنی باز امکان است که نمودهای گوناگون محصولات کنسرو به راه مانده شود. مسئولان نقشه دارند که در دایره شهردنامه جهت رشد ساحه و زیاد نمودن اقتدار آن به عسل پروران شهر و ناحیه‌های ولایت مختار کوهستان بدخشان قوطی‌های زنبور عسل را خریداری و دسترس نمایند که این اقدام واسطه اساسی خود تامین کنی با محصولات از جهت اکولوژی تازه وطنی می‌گردد. با وسیله نمودن دستگاه و تکنولوژی معاصر و براه ماندن خطهای دیگر استحصالی در کارخانه مذکور آینده باز 800 جای نوی کاری علاوه‌ای تأسیس داده می‌شود. محصولات کارخانه به صادرات نگرانیده شده برای قانع کردن احتیاجات اهالی، طربخانه‌ها، قهوه‌خانه‌ها و مرکزهای طبابتی نیز نگرانیده شده است. عین حال کارگاه مذکور با اقتدار 600 کیلوگرم در یک ساعت محصولات را کارکرد و بندوبست می‌نماید. برای بندوبست و به استانداردهای بین‌المللی پیشنهاد نمودن محصولات استحصال نموده کارخانه همزمان در قسمت دیگر بنا خط استحصال کارتون وصل و نصب گردیده است که در اینجا محصولات مذکور با اندازه‌های گوناگون استحصال می‌گردد. بعد از استحصال 5 نمود محصولات در پارک اینواسیونی صنعتی و تکنولوژی ناحیه درواز محصولات به نقطه نهایی رسیده با استفاده از تکنولوژی معاصر بندوبست و به خریداران با واسطه ماشین‌های مخصوص پیشنهاد کرده می‌شود. من سفر میرزاخوجا ساکن دهه دروبک در این کارخانه‌ای که بنیاد گردیده است کار و فعالیت میکنیم. در این سیخی که ما کار میکنیم سیخ استحصال کارتون است که 8 نفر کار و فعالیت میکند. تکنولوژی استحصال کارتون این از خود ترکیه آمده است. ما قوطی‌های خود را با اندازه‌های گوناگون با سیخ‌های آنتیسپتیکی، سیخ عسل، سیخ عینک بروری و سیخ آب پیشکش میکنیم با اندازه‌های گوناگون. ما منتظر از آن هستیم که در این دهه ما چنین یک کارخانه زمانوی بنیاد گردیده است و ساکنان این سه دهه صاحب کار گشتند. پیشوای ملت محترم اموالی رحمان همزمان از شرایط اتاقهای کاری کارمندان پارک اینواسیونی صنعتی و تکنولوژی که در آشیانه دوم بنا جایگیر می باشد شناس شدند. برای کارمندان کارخانه در دایره اقدام‌های سازنده شرایط مساعد کاری مهیا گردیده هر کدام آنها با تجهیزات و لوازمات ضروری تامین می باشند. در اینجا به سرور دولت همزمان معاصرترین تکنولوژی است که در شرایط کنونی برای گذراندن ویدیو کنفرانس های مستقیم مهم و سری وقتی است معرفی گردید. تکنولوژی نوی وارد گردیده استحصال شرکت های با نفوذ جمهوری مردمی چین بوده برای نظارت دائمی و گذراندن ویدیو کنفرانس های مستقیم پیشنهاد می گردد. ضمن ملاقات با راهبران و فعالان و ساکنان ناحیه درواز اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تاکید نمودند که ذخیره و امکانیت‌های ناحیه در سمت استحصال محصولات کشاورزی و صنعتی خیلی زیاد بوده. استفاده ثمرناک آنها امکان می‌دهد که هزارها جای کاری نو تأسیس داده سطح و صفت زندگی اهالی باز هم بهتر کرده شود. هموطنان عزیز، هنگام سفر به ناحیه خوشمنظره درواز و ملاقات با شما ساکنان زحمت پیشه و میهماندوست این دیار زیبا، یکی از خصلت‌های دیرینه و پسندیده خلقمان احترام و مهربانی و صمیمیت خاصه تاجیکانه را همیشه احساس می‌نمایم. ما در جریان سفرهای کاری سال‌های گذشته دهها انشاءات اجتماعی و اقتصادی یعنی نتیجه زحمت صادقانه مردم ناحیه را به استفاده سپاردیم که آنها سیمای نه تنها مرکزی ناحیه بلکه دهات آن را نیز کلاً تغییر داده حیات اقتصادی و اجتماعی و فرهنگی ساکنان ناحیه درواز را خیلی بهتر گردانیدند. امروز نیز ما در مراسم به استفاده سپاریدن چندین انشاءات نوبنیاد از جمله کارخانه کارکردی خاکه مرمر در دهه ویشخر، آغاز ساختمان کانال آبیاری در موضع دشت لوچ، باغ فرهنگ و فراغت در دهه عمرک
парки инноватсионӣ бо корхонаи коркади асал, истеҳсоли маводи безараргардонӣ, либоси муҳофизатӣ фардӣ ва гармхона, инчунин як қатор биноҳои маъмурӣ иштирок карда санги асоси бунёди мактаби президентиро гузоштем. ҳоло парки инноватсионӣ ба истифода дода бисёр хуб. дар як ноҳияи дурдасти Кӯҳистон инқадар шумораи зиёди технология ҳозиразамон ки мардуми аксарият ноҳияи дарвоз, бонувон, мутахассисон бо ҷои кор сато ҷои кор таъмин гаштанд ва ҳаҷми 3 соли маҳсулоти саноатиёро шурӯъ карданд, ҳам барои таъмини бозори дохилӣ, ҳам барои содирот. Не ки содирот барои таъмини бозори дохилӣ, содирот ба хориҷҳои дур, ба Аврупо ва дигар кишварҳо. бениҳоят намудҳои зиёди маҳсулоти худи ашёи хоми ватанӣ, махсусан аз ноҳияи бо худи дарвоз ки истеҳсол мегардад, коркар карда мешавад. ман аслан мегӯям ба соҳибкорони ноҳия, шахсони ки бисёр завқманд, ҳисси миллӣ баланд дошта, ки чунин ки ёддошт ки дар ноҳияи дурдасти Кӯҳистон чунин корхонаҳои саноатӣ бо технологияи пешнавтарини дунё бунёд мегардад. мана оста оста ва худи ноҳия имрӯз як бисёр шаҳраки зебо, ҳам диданӣ, ҳам табии одам хуш мешавад, ҳам бинетон аз рӯзи аввал паи ин солҳо ман хуб дар ёд дорам ноҳияи симои маркази ноҳия, деҳҳои ноҳия ман рафтуомад бисёр кардагиам, бо аспу бо мошину бо дигар вай мекардам, учен роҳ набуд, дидам чӣ буд. ва имрӯз аз замин то осмон фарқ мекунад. ҳатто чеҳраи мардум, сари либоси мардум, чеҳраи хурдсолон, кӯдакон, наврасон имрӯз дар боғи фарҳангие ки мо ифтитоҳ кардем мениҳад ягон чи аз Аврупо фарқ надорад. на ин ки технология он чизое ки ворид кардан, ин як чиз, чеҳраи наврасони мо, чеҳраи кӯдакони мо, сари либоси онҳо мениҳад зебанда. аз ваи Аврупо бовар мекунед, ҳис мекунед бисёр вай ҳастанд, зеҳну шууру чеҳраю назарашон ҳамин аст. ҳамаи иншооту биноҳои зикршуда аз вусъати бомароми корҳои ободонию бунёдкорӣ ба хотири истиқболи шоистаи ҷашни муқаддасу бузурги 30-солагии истиқлоли давлатӣ гувоҳӣ медиҳанд. бо истифода аз фурсат ба ҳамаи сокинони бонангу номуси ноҳияи дарвоз ва соҳибкорону шахсони саховатпеша ки дар ободии диёри худ саҳми арзанда гузошта истоданд, самимона арзи сипос менамоям. ҳасан мана раиси вилояти мухтори Кӯҳистони Бадахшон, фаъолони вилоят аст. ин намуна барои тамоми шаҳру ноҳияҳои пеш аз ҳама вилояти мухтори Кӯҳистони Бадахшон, баъдан ба тамоми ҷумҳурӣ, яъне кори навиштагӣ нест, фақат завқ дошта намонда кор, завқ дошта намонда кор, бо соҳибкора ҳамкорӣ карда намонда кор аст, мешавад, оҳиста оҳиста мешавад. чӣ метавонад дар ноҳия барои истиқболи санаи мубораки 30-солагии истиқлоли давлатӣ бунёду аз навсозии 38 иншоот ба нақша гирифта шуда, то имрӯз 20 иншоот мавриди баҳрабардорӣ қарор гирифтааст. бовар дорам ки то ҷашни таърихии ватани маҳбубамон иншооту биноҳои боқимонда низ бо сату сифати баланд ва бо дар назардошти анъанаҳои меъмории миллӣ бунёд ва ба истифода супорида мешавад. бояд гуфт ки барои рушди ноҳияи дарвоз дар давраи соҳибистиқлолӣ аз ҳисоби буҷети давлат зиёда аз 1 миллиард сомонӣ маблағ равона гардидааст. дар ин давра аз ҳисоби 10 лоиҳаи давлатии сармоягузорӣ дар ҳудуди ноҳия татбиқ шуда қариб 900 миллион сомонӣ аз худ карда шудааст.
در ظرف 29 سال استقلال در نهایت 230 انشاءات اجتماعی و اقتصادی با مبلغ بیش از 420 میلیون سومانی بنیاد و از نوسازی گردیده. تنها سال 2019 در نهایت از حساب همه سرچشمه ها 19 انشاءات گوناگون از جمله 5 مؤسسه تعلیمی با مبلغ عمومی بیش از 17 میلیون سومانی ساخته به استفاده سپارده شده است. در 10 سال اخیر از جانب دیرکسیون ساختمان انشاءات حکومتی دستگاه اجرای پرزیدنت در نهایت با مبلغ 41 میلیون سومانی 16 انشاءات از جمله 11 مؤسسه تعلیمی بنیاد و تجدید گردیده است. قابل ذکر است که سال گذشته نقشه واردات انداز و پرداختات در نهایت 135% و انداز اجتماعی غیر بودجتی 105% یا از نقشه 2.8 میلیارد سومانی زیاد اجرا گردیده است. سال جاری نیز ساکنان ناحیه ثمربخش زحمت کشیده تا امروز نقشه واردات انداز و پرداختها را به اندازه 129% اجرا کردند که قابل تحسین میباشد. با وجود این رهبران و مسئولان ناحیه و صاحبکاران را ضرورت است که با استفاده از تمام امکانات‌های موجوده جهت افزون نمودن اقدارهای استحصالی، بهتر گردانیدن فضای سرمایه‌گذاری، بنیاد کارخانه‌های استحصالی و با همین راه تأسیس دادن جاهای کاری نو تدبیرهای مشخص را عملی نمود. در نهایت تا آغاز ماه ایول سال جاری 700 سوبیکت صاحبکاری به قید گرفته شده است که نسبت به همین دوره سال گذشته 10% زیاد میباشد. در برابر ذکر باید کرد که مهلت اجرای برنامه رشد اجتماعی اقتصادی ناحیه درواز برای سالهای 2015-2019 به انجام رسیده است و طبق تحلیل‌ها از 217 لایحه به نقشه گرفته شده کارها در حجم 196 میلیون سومانی به انجام رسانیده شدند که آن همگی 60% را تشکیل می‌دهد. بنابراین رهبران ناحیه در همکاری با وزارت اداره‌ها و با جلب صاحبکاران و سرمایه‌گذاران و اهالی دایر به اجرای پوره برنامه باید تدبیرهای علاوه‌ای و فوری اندیشید. خاطر نشان می‌سازم که ذخیره و امکانات‌های ناحیه درواز در سمت استحصال محصولات کشاورزی و صنعتی خیلی زیاد بوده. استفاده ثمرناک آنها امکان می‌دهد که هزارها جای کاری نو تأسیس داده سطح و صفت زندگی اهالی باز هم بهتر کرده شد. حالا در نهایت 4 لایحه دولتی سرمایه‌گذاری در ساحه‌های نقلیات، معارف و حفظ اجتماعی اهالی تطبیق شده ایستاده است و مبلغ از سود گردیده آنها 75 میلیون سومانی را تشکیل می‌دهد. در دایره لایحه رشد ساحه معارف بنیاد مؤسسه‌های تعلیمی رقم 41 در دهه پتکونابی ناحیه پورا به انجام رسیده. ساختمان بینای مؤسسه تحصیلات میانه برای 340 جای نشست در دهات صغیردشت ادامه دارد که تا آخر سال جاری به استفاده داده میشود. باید ذکر نمود که لایحه‌های کلان حجم از جانب حکومت مملکت در حدود ناحیه عملی شده ایستاده اساساً به بنیاد و از نوسازی راه‌های ماشینگرد روانه شدند. از جمله در دایره تجدید و از نوسازی شهرهای دوشنبه کلمه سال گذشته لایحه تجدید راه ماشینگرد کلاب قلعه خم دهه شکف شهرک قلعه خم آغاز گردیده. حالا در آن 145 نفر متخصصان محلی با جای کار تامین گردیدند. امروزها کارهای ساختمان خود شما شاهد هستید از کیلومتر یکم تا کیلومتر 27 ادامه داشته. قریب 1 میلیون متر مکعب کارهای زمینی اجرا و ساختمان 2 پل آغاز یافته است. از آغاز تطبیق لایحه زیاده از 70 میلیون سومانی از سود کرده شده است. عموما راه ماشینگرد کلاب قلعه خم مسافه 170 کیلومتر را در بر گرفته
قطعه شکیف زیگر با مسافه 38 کیلومتر و با مبلغ 320 میلیون سومانی. شاهان زیگر 34 کیلومتر با مبلغ 510 میلیون سومانی. شوراباد شاهان 40 کیلومتر با ارزش 930 میلیون سومانی ساخته و استفاده سپارده شدند. مرا حساب کنید چند میلیارد میشه برای شما. یعنی 112 کیلومتر راه مسیری کلاب قلعه خون با مبلغ عمومی قریب 1 میلیارد و 800 میلیون سومانی بنیاد گردیده است. بعدی با استفاده دادن قطعه قلعه خونونج که بنیادی آن تا آخر سال جاری آغاز می‌گردد، حرکت منتظم واسطه‌های نقلیات از جمله نقلیات بارکش، مسافه راه و حمل و نقل مال و محصولات نیاز مردم در این شهرهای مشکل‌گذار حدود ولایت مختار کوهستان بدخشان خیلی آسان و کوتاه می‌گردد. سال آینده شکیف قلعه خون به انجام می‌رسد. همچنین کلاب شمس‌الدین شاهی، یعنی امکانیت پیدا می‌شود که از ناحیه درواز انجیر در پشت ورسفید یا در رول ورسفید ستیلات کشال میکنی و ورسفید خطی تا دوشنبه میروی. دیودره را من هیچگاه فراموش نمیکنم. دیودره در اصل بسیار انژینر و ساختمانچی‌های در زمان شورایی را ترسانده بودند. ما یک 5-6 مراتبه گیردش دو زدیم، از این طرف از آن طرف. عاقبت نیت کردیم، مقصد داشتیم که ما این راه را میسازیم و دیودره سابق امروز به گلدره تبدیل یافته است. شما ثمره راه را احساس میکنید؟ رفت آمدتان آسان شده؟ همینطوره؟ خیش تبارشوی زیاد شده ایستاده است. خب خبرگیری زیاد رفته ایستادیم. نورسان جوانان ناحیه درواز بیشتر به دانشکده و دانشگاه عالی مملکت داخل شده ایستادند، تحصیل کرده ایستادند، علم آموخته ایستادند، کسب و هنر آموخته ایستادند. همین کارهایی که من امروز گفتم، من کارخانه صنعتی منو کوره اگر حال تلویزیون در نشان ویشهر وطن شما زادگاه شما رفته بینید از اون برنده کوه که حال ما معدن را میگیرن کار میکنن یک از غیرت پیاده براز شگم اگر از سرطان زر ریزن بالای وی کول نمیدروید. متخصصانی کی؟ الان جوان مردان متخصصان ناحیه درواز، شاهکارهای ناحیه درواز، یا که کارخانه‌ای که حال ما در اینجا بنیاد کردیم. برای بنیاد کردن قریب 7-8 کارخانه وای کرده، یا که گرمخانه‌ای که وای کرده است ولی در جمهوری تکنولوژی گالندی نیست دیده که علاقه در ناحیه درواز است. اینا کی کرد؟ شاهکاران ها، متخصصان، فرزندان بنگ با آرون ناموسی ناحیه درواز. حالا سواد آموختن، علم آموختن، ساهای علم و معارفه پیش بردن، انا نتیجهش همین است. ثمرش همین، زندگی آسان می شود، سطح زندگی مردم خوب می شود، بلند می گردد. خرافات به بدبختی آورده می رساند. قفامانی میبینید دو طرف نگاه کنید، شما نه از مشاهده میکنید، از من در خوبتر و بهتر قریب هر روز. برای همین از سیاست ما همین است، دستگیری همه طرفه شاههای علم و معارف مملکت. هر چقدر که میتوانیم ما نورسان و جوانان فرزندان را آموزانیم، تربیت کنیم، از مکتب دور نمانند، علم آموزند، دانشمند شوند،
اختراعکار شوند، انجینیر شوند، عالم شوند، متخصصای ورزیده شوند. بعد تاجیکستان میشد دولتی پیشرفته ترقی کرده. حاضر از مرکز عنایت و این جایی که با شما ملاقات داریم آمدیم، خیلی تغییرات های بینیویت دیگر. من همه اینها جمهوری هر یک کود داره و تیپش خوب میدانم. گشتم پی قصالها از یادم فراموش نشده است. باز میگم هست چیزی که مقایسه کنیم. یکی هست باز امکانیت ها، ذخیره ها استفاده نشده خیلی زیاد است که باز هم پیشرفته و ترقی کرده باشد، باز هم آبادتر شود، سطح زندگی مردم خوب شود، سطح عائله های کمبیزایت را، یتیمان را، معیوبان را دستگیری کنیم، اونها را هم وی کنیم. دیگر مردم ناحیه درواز از اول تا به امروز من تکرار به تکرار میگم حسن به شما و پدر و مادر شما همون اتمسفر جامعه که در سپه 30 سال از سالهای 90 تا به امروز از ناحیه درواز قریب که شامل شوی به حزب و حرکت‌های اکستریمیستی رادیکالی دینی دیده نمی شود. باز میگم نتیجهش من همین، هم خارجی آمده کار کرده ایستاد است، تکنولوژی آورده و کرده ایستادن، دستگیری کرده ایستادن، هم سطح زندگی خوب میشه، هم آبروی هم آبروی نه که مردم ناحیه درواز، آبروی ملت تاجیک. در باغ فرهنگی ناحیه وقتی که ما افتتاح کردیم با نورسان صحبت میکردم، صدای یکی از برآمدهای خودم شنیدم، در ثبت وی کردگی بودم، همونجا ماندم. این چندین سال بکنم، یک 20 سال پیش بود. من چونی بها داده بودم به شادروان اکاشری جورای، آهنگوهای اکاشری جورای، ضربی اکاشری جورای. به یادم آمد در اصل همین طور است. ببینید یک فرد، یک شخص چقدر آبروی مرتبه صنعت و فرهنگ ملت تاجیک را بلند برداشت در عرصه بین المللی و تا امروز. ما صنعتکار بسیار داریم، بسته‌کار هم بسیار داریم، خدمت کردگی ها هم هستند، ثبت های گوناگون هستند، لیکن ثبت من شما را نمیدونم. اولا که من تاجیک هستم، هر فردی تاجیکی که قطره یک ذره خونی تاجیکی داشته باشد، همین موسیقی اکاشری جورایف، ضربی اکاشری جورایف قلبی گنافوندی ملت تاجیک از قلب است، از ریشش صدا میدهد. اینا یگان ثبتش نقطه و ویرگولش دیگر کرده نمی شود. اگر یک نقطه شگیری تماما دیگر می شود. حسن الان ناحیه درواز چنین فرزندان بسیار سطح بلندی وی داشتن، امروز هم دارن. خب باوری کامل داریم، دانشمندان زیاد دارن، خب زحمت کشیده ایستادن، همین تر بودن هم در کار است. مخصوصا ولایت مختار کوهستانی بدخشان. با میگم از همه لحاظ من همین کارهای آبادانی و بنیاد کردن یک وی کردن ما مالش این کارخانه صنعتی خودم باشد، 100 تا جای کاری سال آینده 2 تا کارخانه در مسخر میشه، با 100 تا جای کاری دیگر 200 عائله صاحبینان 150,000 تن محصولات صنعتی از ناحیه درواز از ولایت مختار کوهستانی بدخشان صادرات میشود. این آبروی هم ولایت، هم ناحیه، هم جمهوری، هم دولت. از یک ناحیه دوردست کوهستان کارخانه‌ای که امروز ما کار کردیم
گیم که همورا کارکردی اصلا گفتم مونگی یا کمیدنتی کانسر و براری هم گفتم مونگی چون که هم اصلا کارو میکنن هم میوه سبزوات ابشورهای و کانسرهای بهترین به سطح استانداردهای جهانی میکنند که اقتدارش 1,500 تن است. تمام دنیا دا صادرات میشه. از کجا؟ نباشد ما شما را در بسیار جا نامانه نشدیم. این معرفی میکنه. از تاجیکستان از ناحیه دوردست کوهستان درواز امروز با مقصد رسیدن به هدف 4 ملی یعنی صنعت کنونی با صورت مملکت در همه شهر ناحیه‌های کشور بنیاد کارگاه و کارخانه‌های استحصالی با مرام ادامه دارد. حالا در ناحیه 7 کارخانه صنعتی فعالیت داشته، در آنها سال گذشته نسبت به سال 2018 2 برابر و در 6 ماه سال جاری نسبت به همین دوره سال گذشته قریب 2 برابر زیاد محصولات استحصال شده است. در رابطه با این خاطر نشان می‌سازم که گرچه سالهای اخیر در ساحه صنعت ناحیه پیشروی‌های نظر است به مشاهده می‌رسند، ولی امکانیت‌های ناحیه در رشد ساحه هنوز خیلی زیاد است. موجودیت ذخیره‌های فراوان اشیاء خام محلی و افزایش روزافزون طلبات به مواد غذایی ما را وادار می‌سازد که با واردات نمودن تکنولوژی‌های معاصر و بنیاد کارخانه‌های نو استحصال هرچه بیشتری محصولات صنعتی از جمله محصولات صنعتی سبک و خوراکواری را تامین نماید. ناحیه دارای ذخیره‌های زیادی اشیاء خام مخصوصاً ذخیره‌های طبیعی بوده، بنیاد کارخانه‌های استحصالی در حدود آن به تأسیس جایهای نوی کاری و واردات مبلغ‌های علاوه‌ای به بودجه ناحیه مساعدت می‌کند. جهت کارکرد سنگ مرمر در ناحیه کارخانه کران مرمر به فعالیت شروع نمود که در سال 2019 به مبلغ 113,000 سامانی محصولات استحصال کرده است. در نیم سال اول سال 2020 حجم استحصال محصولات در کارخانه نظر به همین در سال گذشته 57% افزوده است. این بسیار کاری. من این روز محصولات را دیدن کردم. تمام انشاءات‌های ساخته شونده شهر دوشنبه و دیگر مناطق مملکت از همین سنگ‌ها استفاده برده است. نموداش خیلی باز زیاد است. اونا خوبتر وای کردن ما در کار. لیکن کارخانه‌ای که ما سال 2013 ضمن سفر کاری با جرانی ساختمانی آن در موضع دشتک شناس شده بودیم و باید از مرمر سفید و سرخ 15 نمود محصولات استحصال می‌نمود، با سبب‌های نارسایی مبلغی گردان از فعالیت باز مانده است. اینا هر چیز زودتر به کار انداختن در کار جای‌های کاری می‌شود. من همین سنگ را گویم چی است؟ من تحلیل کرده برآمدم در 1 سال به جمهوری ما به درجه همین سنگ مرمر آرایشی برای ساختمان کفیل میگیم چی میگه سفالک‌ها وارد می‌شود 28 میلیون دلار ده صاحبکارای ما تنها رای آهن برای نقلیات میتیم وارد کردن به قریب 30 میلیون فقط برای کشاندن در 1 سال. خودمان داریم ایسا خودمان تامین برعکس صادرات کردن ما در ارتباط به این مقامات اجرایی حاکمیت دولتی ولایت و ناحیه اینچنین صاحبکاران و راهبران کارخانه‌های استحصالی را ضرور است که با استفاده از ذخیره‌های اشیاء خام محلی جهت تأسیس کارخانه و کارگاه‌های نوی استحصالی و برآمدن فعالیت منظم اقتدارهای استحصالی تدبیرهای علاوه‌ای اندیش. همزمان با این وزارت صنعت و تکنولوژی نو کمیته دولتی سرمایه‌گذاری و اداره اموال دولتی سر اداره گیالوگ و مقامات اجرای حاکمیت دولتی ولایت ناحیه باید جهت به کار انداختن کان انگشت رونق برای ماندن کارهای اکتشافی و استخراجی معدن‌ها چاره جویی نماید. عظیم ابراهیم اینا حتما کردن در کار.
кашола надидон ба кадом роҳи воситаи набошад кардан дар кор нисбат ба оне ки мо ҳазорон километр аз берун генкубавиляр ангиш мекашонем ин наздиктар мешавад ин бемиллаттар мешавад бо дар назар дошти он ки ҳаҷми қарзҳои додашуда дар ноҳия дар 2 соли охир 11,6 миллион сомонӣ ва ба ҳолати 1 июли соли 2020 ҳамагӣ 2,4 миллион сомониро ташкил кардааст ба масъулин зарур аст ки дар самти афзоиши ин нишондиҳанда ва таъмини соҳибкорон бо воситаҳои молиявӣ чораҳои амалӣ андешанд. ҳамватанони азиз, ҳукумати кишвар бо масъалаи рушди соҳаи кишоварзӣ ҳамчун омили муҳими ба шуғл фаро гирифтани сокинони мамлакат ва баландбардоштани сатҳу сифати зиндагии аҳолӣ эътибори аввалин дараҷа медиҳад. вале бояд гуфт ки иҷро нагардидани дурнамо ҳам соли гузашта ва ҳам аз аввали соли ҷорӣ дар аксари бахшҳои соҳаи кишоварзии ноҳияи дарвоз мушоҳида мегардад. аз ҷумла соли 2019 дар ҳамаи шаклҳои хоҷагидорини ноҳия истеҳсоли маҳсулоти кишоварзӣ 28% ва дар 6 моҳи соли 2020 маҳсулоти растанипарварӣ нисбат ба ҳамин давраи соли гузашта 3% коҳиш ёфтааст ки андешидани тадбирҳои фавриро тақозо менамояд. ба гардиши кишоварзӣ ворид намудани заминҳои мавзеи дашти луч имконияти ноҳияро дар истеҳсоли маҳсулоти кишоварзӣ дучанд мегардонад ва масъулон дар ин самт бояд корҳои амалиро ба роҳ монанд. дар якҷоягӣ кор кардана мондакор албатта хароҷоти зиёдро талаб мекунанд, мумкин 45-50 миллион, лекин ҳазорҳо гектар замини бекорхобида аз худ мешавад. ман боварӣ комил дорам ки қариб то 2,000-2,500 ҷой кор мешавад. агар 1000 гектар обёрӣ шавад, ҳисоб кунед дар 1 гектар агар замини оби 2 нафарӣ кор кунад, чӣ қадар ҷо мешавад ба ҳаҷми истеҳсоли маҳсулот. бунёди канали обгузар ки мо имрӯз санги асоси онро гузоштем барои ҳалли ин масъала равона шудааст. иқлими ноҳия имконият медиҳад ки боғдорӣ, махсусан зиёд намудани парвариши себунок, инчунин занбурӣ асалпарварӣ, истеҳсоли масъолаи сохтмон, сайёҳӣ ва рушди ҳунарҳои мардумӣ ба соҳаҳои афзалияноки ноҳия табдил дода шавад. ин иқдом дар навбати худ боиси афзудани ҳаҷми истеҳсоли мева, таъсиси ҷойҳои нави корӣ ва баландгардидани некуаҳволии сокинон мегардад. вале аз таҳлилҳо бармеяд ки вазъи иҷрои барномаву нақшаҳо ва супоришҳои дар ин самт додашуда ҳанӯз қаноатбахш нест. зеро супоришҳои дар сафарҳои қаблӣ додашуда махсусан вобаста ба азхудкунии заминҳо пурра иҷро нагардиданд. ҳамзамон бо ин дар нимсолаи аввали соли ҷорӣ ҳамагӣ 1,5 гектар боғи нав бунёд карда шудааст ки нисбат ба ҳамин давраи соли гузашта 3 баробар кам мебошад. масъулони соҳаро зарур аст ки илова ба татбиқи саривақтии барномаҳои соҳаи кишоварзӣ, инчунин ба нигоҳубину парвариши боғҳои бунёд гардида таваҷҷӯҳи бештар зоҳир кунанд ва ҷиҳати зиёд кардани майдони кишти зироатҳо аз тамоми имкониятҳо истифода намоянд. дар натиҷаи дастгириву ғамхориҳои доимии ҳукумати мамлакат ва амалисозии ислоҳоти соҳаи маъриф вазъи таълиму тарбия дар муассисаҳои таълимии ноҳия сол ба сол беҳтар шуда истодааст. дар баробари ин бояд гуфт ки то ҳол дар соҳаи маорифи ноҳия баъзе масъалаҳои ҳалталаб ба мушоҳида мерасанд. дар ҳолати садамавӣ қарор доштани 6 муассисаи таълимӣ, норасоии омӯзгорони баландихсоси забонҳои хориҷӣ, кабинетҳои фаннӣ ва таъмирталаб будани толору майдончаҳои варзишӣ аз мушкилоти асосии муассисаҳои таълимӣ мебошад ки бояд ҳар чиз зудтар бартараф карда шавад. инчунин шароиту имкониятҳои истироҳатгоҳи сағир дашт ба талабот ҷавобгӯй набуда ба таъмиру муҷаҳҳазгардонӣ ниёз дорад. вазорати маориф ва илм роҳбарони вилоят ва ноҳияро зарур аст ки бо ҷалби соҳибкорони ватанӣ ҷиҳати таъмиру таъҷизонидани истироҳатгоҳи зикршуда, бунёди муассисаҳои томактабӣ ва ташкили марказҳои инкишофи кӯдакон чораҷӯӣ намояд. ҳамчунин қобили зикр аст ки имрӯз илова ба меҳмонхонаи замонавӣ дар чилхонаи сокинони ноҳия
برای قبول سیاحان شرایط خوب مهیا کرده شده. این تشبوس شما قابل دستگیری است. خیلی ضرور است که این تجربه و تشبوس در ناحیه دیگر ولایت عملی کرده شود. یک مهمانخانه دیگر ما در اینجا افتتاح کردیم برای 25 نفر سطح درجه عالی. برای سیاحان بسیار شرایط درجه عالی. هموطنان عزیز، میخواهم با افتخار ابراز نمایم که در پیشرفت بخش‌های گوناگون حیات تاجیکستان عزیزمان صدها نفر فرزندان آبرومند ناحیه خدمت‌های شایسته انجام دادند. امروز کارنامه آنها را شاگردان و دستپروران آنها یعنی افراد وطندوست و با آنها ناموس در ساحه‌های مختلف حیات ناحیه و کشور ادامه داده به خاطر پیشرفت آبادی وطن محبوبمان صادقانه خدمت کرده ایستادند. من آنهایی را که میشناسم میدانم شادروان ابلا نظری یکی از فرزندان بسیار با ننگ ناموس و سرالله محبوب ما، یکی از شاگردان عزیزی اکشری جرای که مکتب او را ادامه دادن و حالا فرزندانش نیز ادامه داده ایستادند باعث افتخار همه ما تاجیکان است. آباد کرده مانده کار، بنیاد کرده مانده کار، ننگ ناموس داشته نمانده کار، وطن ما را دوست صدقاً دوست داشته نمانده کار. از این خاطر وظیفه رهبران و فعالان ناحیه، جماعت‌های شهرک و دهات، اهلیزیا و شخصان آبرومند و تجربه‌دار از آن عبارت است که می‌باید است مردم و خصوصا جوانان را به تحکیم صلح و ثبات، رعایت قانونیت و ترتیبات حقوقی، کارهای سازندگی و آبادکاری و صرفه سرشته‌کاری هدایت نموده و اجرای عملهای نیک انسانی از جمله دستگیری یتیمان و معیوبان، عائله‌های کم‌بضاعت و تربیت درستی فرزندان راهنمایی کنند. همچنین با استفاده از حضور نمایندگان مردم ناحیه بار دیگر تاکید می‌نمایم که در شرایط پهن‌شوی بیماری سیرت کرونا ویروس هر شخص باید بر رعایت قاعده‌های بهداشت شخصی و جمعیتی و اجرای مسئولیت و توصیه‌های متخصصان باید جدی مناسبت نماید. زیرا سلامتی هر یک انسان پیش از همه در دست خودی اوست. روز از روز بهتر شدن شرایط و سطح زندگی مردم، بالاروی مسئولیت وطنداری و وطنسازی ساکنان مملکت از جمله مردم ناحیه درواز ما را امیدوار می‌سازد که تنها با وحدت و همبستگی و زحمت سازنده و صادقانه بر روزهای عظیم هم نیک می‌رسیم و جشن بزرگ ملی ما 30 سالگی استقلال دولتی را با دستاوردهای ارزنده و در شرایط باز هم آباد و آسوده تجدید می‌کنیم. اطمینان دارم که مردم همت بلند و با ننگ و ناموس ناحیه درواز در آینده نیز با شکرانه صاحب وطنی و صاحب دولتی و با زحمت سازنده خویش برای آباد و زیبا گردانیدن تاجیکستان محبوبمان و مستحکم گردیدن پایه‌های دولت ملی ما سهمی وطن دوستانه خود را می‌گذارم. با همه شما خوشبختی و خوشروزی، خانه آباد و برای کار می‌خواهم. سلامت و سربلند باشید. هموطنان. سرور کل تاجکان، تاجور دور زمان، هر قدمت به این مکان نوری دو دیده تاج سر. اساسگذار ثروت ملی، پیشوای ملت جناب عالی مردم درواز و تمام کوهستان امروز در خوشنودی هستند که با پرزیدنت خود با سرور خود ملاقات دارند. همه خوشنود و خرسند هستند. این برای ما یک جشن است، یک خرسندی است که جناب عالی بار دیگر با ما مردم درواز واخورده ایستاده است و دل ما را خرسند گرداند در این روز. جناب عالی هر قدم شما به درواز یک آبادی، یک خوشبختی می‌آورد.
امروز ما در جای موضع تاریخی که نشستیم، دیروز این خیل نبود، سال گذشته این خیل نبود. یک آبادی بزرگی با شرف قدم بزرگ شما آباد گردید و این برای مردم درواز و برای مردم قشلاق درابق خدمت میکند. جناب عالی پیشوای ملت، آنچه که شما گفتید من همین را گفتنیشم به زبان دروازی که مردم درواز و تمام کوهستان شما را از صمیم دل دوست می‌دارند، از تحت دل دوست می‌دارند. من حقیقت را میگویم. جناب عالی شما اشاره کردید بزرگترین خدمت شما برای مردم کوهستان درواز بدخشان این کشادن راه درواز و کولاب است. ما را به جاهای شهرهای وسیع پیوست کرد، زندگی ما را سراسر تغییر داد. ما در یک کنج تاریکی اگر بگویم خطا نمیکنیم، در یک قفس بودیم، به شهرهای عزیز علاقمندی نداشتیم. دستارخان ما خیلی خراب بود و امروز دستارخان دروازی ها بدخشانی ها باز شده است. از حساب آن که این راه کشاده شد، ثروت از شهرهای دور گویم، از حصار، از کولاب بار میارند برای مردمی درواز بدخشان، از اینجا بار میبرند و ما را بای گرداندن، خشنود گرداندن. جناب عالی و امروز درواز خیلی آباد و خشنود گشته است، خشرو شده است. جناب عالی این شما گفتید، من تکرار نمیکنم، همین را گفتنی هستم که امروز برای جناب عالی، برای سرور تمام تاجکان، مردم ما شعر گفته ایستادند، سرود گفته ایستادند. حتی کودکان هم میبینیم که در وصف جناب عالی شعر میگویند. به نزد من خوانندگان شعر میگن که معلم کنی همین شعر ما را ببین. من میبینم که در وصف جناب عالی من میبینم که شعر خوب گفته ایستادند و امروز هم حافظان هم صنعتکاران زیاد شدن در تاجیکستان ما، هم شاعران به فکر من زیاد شدن، همه شعر میگویند، همه خشنود شدن، همه سروری خود را دوست میدارند، میخواهند که در وصف شعر بگویند. من یک شعر گفتم جناب عالی پیشوای ملت، میخواهم که قرائت کنم. آنچه که هست حقیقت حیات است، اما را ما میگوییم. امروز به مناسبت این 29 سالگی 30 سالگی استقلالیت همه مهنت کرده استادیم، حصه گذاشته استادیم و همه آن را مردم در همه شعر خود و در سخن خود و در جماعت ها بیان میکنند و قائل میشوند که حقیقتا تاجیکستان پیش رفت. یک جهش کلانی کرد که این را هیچ کس باز داشتن نمیتوند و انشاءالله باز این جهش پیش رفته ایستاده است. صلح ضرور است و پیر و جوان، رمز سرور است به هر خاندان. مملکت گلزار ز صلح است بدان، رونق بازار ز صلح است مدام. گر نبود صلح دلت تیره است، زندگی بر خرد و بزرگ خیره است. رقص و سرود میوه صلح است بدان، خنده به لب زاده صلح است بدان. من از آن شادم که امروز در جهان، تاجیکستان صلح را گردید مکان. لیک باسانی نگردید است میسر آن زمان، سروری ملت تلاشی سخت ورزید بهر آن. روزی هر کنج و کنار جمع آورید خلقان را، تاجکانی بی سر و پا گشته از افغان را. این خطرناک صعب کاری بود بهر پیشوا، لیک جان را در گرومان سروری مشکل کشا. او به یاد می آورید سوگند و قرض خیش را، دست بالای کلام الله امام خیش را. بر زبان آورد آن دم پیشوای مقتدیر، از دلی بیکینه خود نقش آورد بر زمین. جان به کف میمانم و قرضم اجرا میکنم، آن گریزه گشته خلقان باز یک جا میکنم. این زمان اکنون تاجیک سرفرازی میکند، در فضای صلح شادان باز سازی میکند. پای تخت مملکت گشته است گلزار و چمن، باغ و گلگشت‌های آن زیبنده و سرو و سمن. در دوشنبه باغ‌ها و لاله‌زاران بیشمار، بهر خردان و بزرگان صحن ورزش شد تیار. باغ و گلگشت‌های شهرند افتخار هر جوان، قصر نوروز باغ عینیز جنتم در این زمان. این چنین زیبا عمارت ها هستند چند چند، هر کدام از یکدیگر زیباترند و رنگ رنگ.
نابی راغون هست امروز مقصد فردای ما. نوری راغون است میدان شهرت دنیای ما. این زمان در کاری راغون قهرمانان دیدم، مهنتی از تحت دل را از جوانان دیدم. این همه حاصل ز استقلال و صلح است ای عزیز، این همه با چشم عبرت بین ای اهل تمیز. راه های منفرشش از دوشنبه تا شکی، تاکسی ها دنبال هم صوت و سرود با چنگ و نی. هر قدم بحر میزاجان جای چای و آب و نان، خدمت دارند به مردم از دل و از مهر جان. این زمان دروازی باستانی بشد زیبا دیار، گشت گلزار از کدوم ثروت عالی تبار. مرکزی زیبای آن مانند شهر است این زمان. هر یک داریم دعا تا خلق باشد در امان. ای خدای بی‌نظیر پیشوای ما امام علی را شاد دار، بهر آبادی ملت این خاندان را سرپناه ما بدار. یک جان تشکر. سلامت باشید. سلامت باشید. احسن. معلم زحمت کشیدید. سلامت باشید. همش با کمک و دستگیری شما کل مردم تاجیکستان، خرد و بزرگ مردم تاجیکستان، اگر همه مردم دستگیری نمی‌کردند در یک جایگی ما به این روزها نمی‌رسیدیم. حسن و آفرین. من دائما تاکید میکنم قهرمان خلق تاجیکستان است، خرد و بزرگ خلق تاجیکستان است. ما میم راهبرا سپارش میتیم میریم، اکثریت کی میکند؟ ما فرزندان شما، ما فرزندان بننگ و ناموس ما، صاحبکاران، تاجران، دیگر شخصان سخاوت پیشه اینقدر حاضر یتیمان و معیوبان من میبینم از اون سالا فرق میکنن. ما اونا را همش تربیه کرده ایستادیم، تنها نماندیم، تربیه به حیات مستقلانه برده گسیل کرده ایستادیم. تا همان درجه در کوچه نیستن، در دیگر جا نیستن. دولت همین است، همین در یک جایگی با کمک و دستگیری خرد و بزرگی ملت تاجیک خلق تاجیکستان است. سلامت باشید. معلم یک جان تشکر. یک جان چند رفته ای؟ چند رفته ای؟ 82 رسیدم جناب عالی. حسن. 82 رسیدم. خدا حسن ما را به همین دولت کمالات خودت برسونه. قوت بین، سخندانی، این جرأت بین. باور میکنی لویتم برای برآمد کردی. تشکر جناب عالی. تشکر. رحمت جان دولت جان سابقه دار مهنت. امام علی رحمان ما هم نور و هم ایمان ما، بر ملک کوهستان ما خوش آمدید، خوش آمدید. درود و سلام گرم جوشان و سرور معظم و مظفر تاجیکان، صلح سالار و ستاره خودنمای آسمان عدالت و احسان، وارثی ارزنده تخت سامان، شهستون قصر ملت تاجیکان، صاحب قران سریر سلطانی امام علی رحمان و مهمانان عزتمند و اهل این انجمن. خوش آمدید به دیار درواز گلبدامان و شما را پزمان. سفر شما به درواز آوازدار در هر فصل باشد شکوه و شهامت و فیض و برکت بهار و بزمی عید مهرگان است. بزمی عید بهار و نوروز ما مردم درواز آن روز است که شما مهمانی درواز و دروازیان میشوید. محترم جناب عالی، آن بار سنگین و مسئولیتناک، پر افتخار و نهایت خطرناک را که در قصر ارباب با نرخ جان جوان خود بر دوش گرفتید، ابتدای همه گیرودارهایی شد که تا امروز دوام دارند. اراده متین صادق شما که نه تنها با اقدام‌های تبادلات دولتی، نه سوی قصدهای ناجوانمردانه و نه تهمت‌ها روح مبارز شما را شکستن نتوانست و این فر قهرمانی حلالتان با جناب عالی. سلامت باشید.
هرگاه از بقای ملت سخن میگویید درخشی شفقت خورشید خاور را میمانید. زندگی نامه شما سراسر فداکاری جانسپاری در راه شکوفایی کشور و زندگی شایسته مردم تاجیک است. بزرگان ملت را مادران ملت به ملت هدیه میکنند. پس مادر شما مادر ملت است که رحمت حق بر روح پاک و سرابستان بهشت مقامشان باد. پیشوای معظم ملت وضع ناگوار جهان امروزه، بیگانه پرستی، منفیت جویی و منصب تلاشی گروه های بنام عدالت پرست که آبادکاری و سازندگی های کشور را نادیده گرفته، از دور سنگ ملامات را بالای خلق خود ملت خود میریزند، ما را هشدار میدهند که برای بقای خلق و کشور، حفظ ننگ و ناموس چاره ها بیندیشیم. باید این اشخاص دانند و با خبر باشند که ملت تاجدار تاجیک دیگران خطاگی سالهای 19 عصر گذشته را تکرار نخواهد کرد و همه یک تن و یک جان در گرد پیشوای معظم تاجیکان جهان محترم امام علی رحمان جمع آمده نمیگذاریم که آب چشم مادر تاجیک روان گردیده گریه جانکاه کودکان و زنان آسمان آسایشته تاجیکستان را به سر گیرند. سلامات باشید. حیف میآید از آن جوانان بدام فریب افتاده که سر به محراب قانون عدالت الهی نگذاشته، از فضای آزاد آباد، روزگار سیر و پر، تنج و امان که محض با شرافت جانبازهای شما پیشوای معظم ملت به دست آمده است، رو تافته بحر دریافت درآمد افسانوی از بحر وطن، والدان و فرزندان، خویش و اقربا گذشته به خدمت بیگانگان کمر می‌بند. محترم جناب عالی، آن آرزوی و امیدی که مردم شریف درواز 100 سالها در دل می‌پروریدند، با شرافت سیاست خردمندانه و سازنده شما جامعه عمل پوشیده، درواز کهن از نو جوان گشته و به یک گوشه افسانوی تاجیکستان عزیز تبدیل یافته است. امروزها به هر طرفی که نظر افکنیم تنها آبادکاری های سازندگی ها به چشم میرسند. راه های آباد و باغ های شکوفان، بناهای بلند آشیانه معیشتی استراحتی، کارخانه های گوناگون جوابگو به طلبات زمان شاهد و بیانگری گفته های مایند. مردم تنج آسوده زندگیشان با مرام و دلپرانه ادامه داشته، خرد و کلان شکرانه دولت صاحب استقلال و سروری مظفر خود را میکنند. ما شکر میگوییم که خداوند به ما تاجیکان سرور و پیشوایی خردمندی انسان دوستی وطن پرستی اصیل را عطا نموده است. سلامات باشید. من شاعری کسبی نیستم، اما فعالیتی ثمره بخش هم از روزه شما را بهر رشد و پایندگی ملت و دولت مشاهده نموده دلم از فرح لبریز می شود. خود از خود مصرع‌ها از قلبم تولید می شوند. سروری والا مقام تاجیکان، بهر ما هستی عزیز و مهربان. هر کجایی که قدم بگذاشتی آن زمین گشته است همچون بوستان. پیشوای مهربان خوش آمدی ای عزیز و
بهز جان خوش آمدی. پیشوای ملتی آوازدار، نام نیکی تو بماند پایدار. شه ستونی ملت و دولت توی، ما همه گوییم با صد افتخار. پیشوای مهربان خوش آمدی، ای عزیز و بهز جان خوش آمدی. ملک دروازم دری دل را کشاد، کوه پامیر پیش پایت سر نهاد. قاصدی صلح و امانی به ما، خدمتت نزدی وطن به انتها. پیشوای مهربان خوش آمدی، ای عزیز و بهز جان خوش آمدی. پیشوای ملتی ما جان ماست، همچه خورشیدی یگانه در سماست. یا خداوندا به تختی تاجکان، باشد و تاج سری ما جاویدان. یا خداوندا به تختی تاجکان، باشد و تاج سری ما جاویدان. پیشوای مهربان خوش آمدی، ای عزیز و بهز جان خوش آمدی. احسن رحمت. سلامت باشید، سلامت باشید. یک جان تشکر. یک جان تشکر. سلامت باشید. سلامت باشید. سلامت باشید. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان. من فیروزه محمدالله، دانشجوی سال اول دانشگاه ملی تاجیکستان. ما شکرانه از آن میکنیم که با تشبث شما پیشوای معظم ملت، درواز ما روز از روز باز هم آبادتر و زیباتر میگردد. هر یک قدم شما محترم جناب عالی سبب یک گلگل شکوفایی می شود که ما جوانان از آن بهره‌ور گشته الهام میگیریم تا در رشد و نموی ملت سهمی با سزا گذاریم. از چنین شرایط ها استفاده برده ما امکانیت پیدا میکنیم تا تحصیل نموده به جای کار تامین گردیم. قدم مبارک شما به خانه های مردم صفا و به قلب هایشان صداقت و وفا می بخشد. با تشبث شما پیشوای عزیز به ما جوان دختران امکانیت پیدا شد تا توسط کوته های پرزیدنتی هم در داخل کشور و هم خارج از آن تحصیل نماییم. من مینداری خیش را شخصا از نام خودم و از نام کل جوان دختران درواز به شما می رسانم. دکان دوزندگی که با تشبث شما ساخته شده است، این مهری مادر و اختر مهر می باشد که در آن صدها دختران و زنان به جای کار تامین گشتند. مردم پیوسته می گویند جوانان پیروی پیشوای ملتند. ما جوان دختران ناحیه درواز شما را باور میکنیم به این سخنان ارزنده خواهیم شد، زیرا پیشروی ملت از پیشروی جوانان وابسته است. از چنین شرایط های فراهم آورده شما پیشوای ملت ما کوشش به خرج میدهیم تا در رشد و نموی ملت سهمی با سزا گذاریم. ما شکرانه از آن میکنیم که در چنین ملتی تنج و آرام عمر به سر میبریم. همه این با تشبث شماست پیشوای عزیز. هر یک قدم نیکی که شما به ناحیه درواز میگذارید یک آبادی اینجا منشأ میگیرد. درود مر تو را ای پیشوا که طلوع تبسمت خودشکوفایی را گلبیز میکند در باغهای شبنم و درخش. برق شجاعت چشمانت راغون راغون نیروگاه تمدن آفری می سازد در بخش احساس و زرفشان ادراک. تاجیکانه ترین تاج بر سر جلا می بیزد چنان که خورشید در ستیز بدخشانی میهن. توی بهین کارساز که اعمار میکنی دیوار اسماعیل سامانی ما را و بو علیوار با 10 انگشت هنر در شکستبندی استخوان ملت. ما در پرتو روشنترین باورها وطن را میبینیم، چو روضه پر از شکوفه غنچه های وحدت. آنجا اطلسیانی سغدی سرود و چمنزیبانی خطلانی چکمپوش گل ارغوشت میکارند
به دور شه ستونی کیگاه شکوه ملت. تویی که تاجیکستان را می درخشی چو یک سیاره تابان از بلندی افق سازمان ملل به سراسر جهان. و صد درود مر تو را ای ابر و ای همایون فر. بار دیگر قدم مبارک شما را به ناحیه زیبا منظری درواز خیر و مقدم میگوییم. یک جان تشکر. دختر عزیزم خانتان شما گفتید ویس امروز ما قریب 100 نفر باز کارخانه‌های دوزندگی و دیگر کارخانه‌های بنیاد کردیم تنها برای بانوان. اکثریت اونای با بانوان میانه سال کلان سال حتی کار فعالیت کرده ایستادن زندگیشان خوب و بهتر میشد در نزد خانه و در کارخانه خود. بسیار قریب در اینجا حاضر 6-7 کارخانه به استفاده داد. اکثریت کارمندان در گرمخانه هم قریب 100 نفر کار میکنن بانوان با تکنولوژی حاضر زمان. خانه علم آموختن کسب آموختن یگان جای عیبی ندارد. دخترم خانه علم آموزید، کسب آموزید، هنر آموزید، خب وطن خود را صاحبی کنید. تاجیکستان امروزه تاجیکستان آینده درخشان است. آیندهش درخشان است. در دست شما نورسان و جوانان امروزه می شود. شما باید آماده باشید از همه لحاظ، هم از لحاظ کسبیت، هم از لحاظ پیش از همه سوادناکی، کسبیت، سطح معرفتناکی زمام دولت داری را گرفته ادامه دهیم. کلان سال ما روبرا وظیفه‌مان همین است، تربیت کردن نسل جوان، تربیت کردن همین به نهایت مهم است. شما دیده ایستادید رفتید منم میخواند تحصیل میکنید آینده تان در پیش است. دیگرش از خود شما جوانان امروزه وابسته است. سلامت باشید. احسن سخنان اینقدر نیک در که ما گفتیم همین سخنان با کلی شهروندان جمهوری تاجیکستان میارزد در حق آنها. من یک راهبر اگر مردم خلق خرد و بزرگ سیاست راهبر را جانبداری نکند یگان کار هم ظفر نمی کند، عملی نمی شود، یگان گوشه آباد نمی گردد، یگان نقشه و نیت نیک عملی نمی گردد. همش من پیش از همه شکرانه می کنم که مردم ما سیاستی راهبر دولت را دستگیری می کند همه طرفه. کردن ما در کجایی نباشیم. وطن ما صدقاً دوست داریم. باز میگم چی است چی نبود از سال 90 تا این چی زار نشدین بینیتان در دنیا یک مریضی که پیدا شده است همه را هم ابر قدرت همه کشورها در تعلق هستند اذیت میکشند. به مشکلی نیست. من برای چی حاضر نزد مردم بیشتر رفتم تاکید کردم در اینجا برای من نگفتم. یک چیزی مهم را من فراموش نکردم. شما گوش میکنید با واسطه تلویزیون و رادیو. من امشب سپارش دادم به کشاورزان شهر نایایی که زمین بیشتر داشتن. ما 40% زمینی کشت کارتوشکا را زیاد کردیم. ما 60% زمینی غله‌دانگی ها را زیاد کردیم. خب تا حاضر در ولایت خطلان ولایت صبح شهر نایایی تابع جمهوری منطقه جنوبش کارتوشکا کش کرده ایستادیم. برای چی؟ خودی همین کسلی در دنیا آیسته به قیمتی آورده میرساند در فصل تیرما و زمستان. حالی در شما میوه نپخته است. حالی انجیر نه رنگ گردانده ایستاده است. هر قسمت های پایان باشه ممکن یکی در مرکز نیست. هر چی که از دستتان میبید نباشد. از بازارهای خطلان شهر نوایی میوه سبزوات آورده تامین کردن در کار ذخیره کنید. کارتوشکا داره نباشد. جمهوری در بینیت این سال کارتوشکا ممکن قریب 1.5 میلیون تن زیادتر میشه. ما خودمان کارتوشکا نانی دویم در دوره زمستان و تیرما و زمستان تیاریتان نظم میدید. ذخیره کنید که با محتاجی نروید، محتاج نشوید. هیچ کس پیشگویی کردن نمیتونه.
баъди коронавирус чӣ моро интизор аст. ҳатто давлатҳои ҳоло ҳаст ки аз ҳудуди кишварҳо баровардани дорувориро манъ карданд, намемонанд, фурӯхтани доруро манъ карданд. ҳатто дар давраи авҷи коронавирус баъзан кишварҳое ки содиркунанда, истеҳсолкунанда ва содиркунандаи маводи ғизоии гандум буданд манъ карданд. агар қатъ кунанд чӣ? мо куҷо меравем? хариди содироти ғаллаю дигарам қатъ кунанд, мо куҷо мерем? бораи ҳаминам ман аз моҳи май сар карда доимо аз моҳи апрел таъкид карда истодам ки аз як замини назди авлига чӣ бошад захира кунед он ҳар чӣ метавонем ҳамин тирамоҳу зимистони дар пеш истода ва соли дигар душвор мешавад. мо гузаштем, ин сахтиёро дидем, солҳои 90 дидем, ҷо ягон нуваиш нест. мо шумо ча шидем шарти бесару сомонида. кӯшиш кунем, эҳтиёт кунем, зирак бошем, омода бошем, хоб фикри фарзандоро кунем. ҳозир гӯем ки як 50 сомонида 100 кило помидор гирифта мумкин захира кардан, ё ки дигар маводи сабзавоти дигар захира кардан мумкин, ё ки мевое ки ҳозир мешавад дар ҳудуди ноя аз себам мураббо тайёр кардан мумкин. ҳатто қоқи себам инам нон аст. картошка мешавад, набошад, аз дигар ноҳияҳои вилоят аст, аз дигар ноҳияҳои ҷумҳурӣ аст, водии рашт аст, бемеяд картошкаи хуб имсол бемеяд масоатам зиёд ва ҳосилнокишам хуб аст. яъне захира кунед он ки дар бо мегӯям такрорам шавад дар фасли тирамоҳу зимистон азият накашад. вазифаи роҳбар ҳамин. ман омадам ба шумо баъзан супоришҳое ки додам қариб 2 сол мешавад омадану рафтани ман дида кардам. росташа гӯям баъзан истеҳсолот мегӯянд бекамбудӣ намешавад ё ҷомеа лекин бештар дар ин сафар корҳои обододӣ бештар, корхонаҳои санъати истеҳсолӣ супоришҳош иҷро шудааст, технологияҳо ҳозиразамон. ман хеле умед надоштам ки дар ноҳияи Дарвоз дар як муҳлати кӯтоҳ чунин технопарки ҳозиразамон бо чунин технологияҳои ҳозиразамони пешқадами дунё вай мешавад. шумо тавонед инамиҷи наздиктар вақте рай бинед чӣ вай карде, уна маҳсулотҳои вай карда истоданд ки аз хориҷи кишвар дар мо набуд, ҳатто чанд маблағҳои дигар оно метавонем худмонам таъмин кунем, содир кунем ба дигар кишварҳо. мешавад, кори намештагӣ нест. ман бениҳоят миннатдор ҳастам. ман солҳои пеш меомадам, якчанд нафар мусафидон калонсолҳо буданд, имрӯз дар қайди ҳаёт нест, ҷойшон ҷаннат бошад. суҳбатҳои хеле самимӣ доштем, ба ёдам хуб дар хотирам мондагӣ аст. хуб ҳаёт зиндагӣ ҳамин аст, мо ҳастем карда намода кор. вазифаи роҳбар хизмат ба халқ кардан аст. вазифаи роҳбар ба халқ хизмат кардан аст, дигар чизи дигар не. дар ҳама ҳолат дӯст бошед, рафиқ бошед, иззати эҳтироми якдигарро донем, меҳру муҳаббати инсониро гум накунем. кам шудааст, хона мегем, дар мегем, мошин мегем, телефон мегем, дигар мекунем, аз акаву додарӣ, ҳамсоягӣ дигар дур шуда истодем. ин технология ҳозиразамон ба ҳамин дараҷа телевизору интернету дигар ҳамин хеле овардааст. лекин мо миллати фарҳангӣ ҳастем, тамаддуну фарҳанги бисёр бостонии қадим дорем. фаромӯш карда мо дар кор нест. ҳеҷ гоҳ ягон каси мо сармонда оҳан намегирем, лекин умри бобаракат гузаронидан, хоб аз ин биҳишти рӯи замин самаранок истифода бурдан ё баҳра бурдан ин хушамбой аст. ҳамин бисёр якҷаҳон ташаккур мегӯям барои он то ба он баҳое ки шумо додед, то он дараҷа баромадану вай кардан хеле мо бо заҳмат кашидан мо дар кор. барои ҳаминам имрӯз мо хишти кори асудкунии заминҳои дашти рӯз ё ки бунёди мактаби интернати мактаби президентӣ дар ноҳия доштем. албатта ина барои бо ҷойҳои корӣ мешавад. хоб
дар ҳамин худи мактаби президентӣ нашавад агар 100 ҷои корӣ барои омӯзгорон ва дигар кормандон мешавад дар ҳамин ноҳия чӣ қадар нафарҳои ҷавонони наврасонӣ боистеъдод соҳиби маълумот мешаванд соҳиби илм мешаванд ҳамин аст обод кардан дидам оли роҳ ба маркази ноҳия рафта расад ин чиз мебинед он кӯлоб то шамсӣ шоҳин бояд насб кардин ҳамун хонаҳотона дониста меҳмонхона кард мешавад бисёр мешавад рафта омад мешавад хешу таборӣ мешавад ободӣ мешавад роҳ ин ҳаёт аз ҳар гуна ваёи радикалӣ худро дар канор гирифтан дар кор яъне падару модаро фарзандоро дар роҳи дуруст ҳидоят тарбия кардааст ин хуб аст ина идома додан монад ҳатто дар худи ҳамин вилоят ҳам баъзан ноҳияҳое ҳаст ки ҳамин равиҳо реша дамонда ҳаст зиёд ҳам набошад ҳаст кор карда истодем мардум қадим фаҳмонда истодем ки мана ин роҳи сафед мана ин раҳ куҷо мебарад оқубат ба чӣ меорад ман аз шумо як ҷавон ташаккур мегӯям барои пешвозгирии самимитон барои ин қадар суханрони самимият баҳои баланд додан нисбат ба роҳбари худ ман кӯшиш мекунам то вақте ҳастам то вақте дар куҷое ки набошам барои ҳамун савганди ёдкардагима ман фаромӯш накардам ман барои шумо хизмат мекунам дигар ҳастӣ ман барои миллат додам саломат бошед кора ина соҳибкоро карда истодем роҳа карда истодем мактаба созем корхонаҳои санъатӣ шида истоданд бо чӣ мегӯед он аз чор мисра хон دوستانی عزیز سفر به درواز کنه ارمان ننهید به دل درش واز کنه جهان خواهد که آوازی شریفش شنویده ای جهان با سبک خروشی عبدالله روی با سبک خروش عبدالآوار روی آسان جانایی سروی من روزی که با شمشاد گل یک جا نشست یک سر گردن به خوبی از همه بالا نشسته کفکرا از دولتی دریا نیامد قدر بش قدری گوهر کم نشد هرچند که در دریا نشسته هم نشینی های قابل کرد افلاطون مرا خاصیت می دهد هر کس که با دانا نشسته چشمانی سیاه بناز میگردانی مانازی سری بریدم ترسانی ماگرزی سری بریدم ترسید یاری یار گل سو منه
سمن باغنده سرچرخ زدمه گیردی سری یارنده علم محتاب لبی آبنده گل محتاب لبی آبنده امروز که ساقی چمن نرگسی مست است بلبل شده گوینده و گل دایره دست است بلبل شده گوینده و گل دایره دست است برخار شکر بندد این طرفک شبها برخار شکر بندد این طرفک شبها خون برمی جایم از شکری لری تو بست است خون برمی جایم از شکری لری تو بست است پیوسته کمان میل بابروی تو دارد پیوسته کمان میل بابروی تو دارد بانکی دوتا گشته و در خانه نشسته است بانکی دوتا گشته و در خانه نشسته است امروز که ساقی چمن نرگسی مست است امروز که ساقی چمن نرگسی مست است بلبل شده گوینده و گل دایره دست است بلبل شده گوینده و گل دایره دست است بلبل شده گوینده و گل دایره دست است روز 20 август сафари кори асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ба шаҳру ноҳияҳои вилояти мухтори кӯҳистони бадахшон дар ноҳияи ванҷ идома ёфт. Сарвари давлат нахуст аз намоиши дастовардҳои кишоварзон ва ҳунарҳои дастии сокинони ноҳия бо зид ба амал оварданд. гузориши ҳамкорони мо 20 август сафари кори асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ба шаҳру ноҳияҳои вилояти мухтори кӯҳистони бадахшон дар ноҳияи ванҷ идома ёфт. пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмонро дар фурудгоҳи муваққатӣ самимона истиқбол гирифтанд. сарвари давлат нахуст аз намоиши дастовардҳои кишоварзон ва ҳунарҳои дастии сокинони ноҳия боздид ба амал оварданд. дар намоиш маҳсулоти кишоварзӣ ки бо заҳмату талошҳои деҳқонон аз заминҳои зархези ноҳия ба даст омадааст маърифӣ гардиданд. иттилоъ дода шуд ки масоҳати умумии заминҳои корами ноҳияи ванҷ 2601 гектарро ташкил намуда аз он масоҳати боғу себзор 1013, ғаладона 520, картошка 472, сабзавот 188 гектар ва боқимонда майдонҳои чарвогоҳ ва алафзорро дар бар мегиранд. қобили тазаккур аст ки кишоварзони ноҳия ҳамасола дар заминаи дастуру ҳидоятҳои сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон майдони боғоти меваҳои содиротиро афзун намуда аз ин ҳисоб ҳосили фаровон ба даст меоранд. дар ноҳия ба парвариши себу нок, зардолу, тут, чормағз, картошка ва дигар маҳсулоти кишоварзӣ таваҷҷӯҳ бештар буда ҳамасола заҳматкашони ноҳия ҷиҳати амалӣ гардидани яке аз ҳадафҳои давлат ва ҳукумати ҷумҳурии тоҷикистон таъмини амнияти озуқаворӣ саъю талоши ҳамаҷониба менамоянд. дар намоиши маҳсулоти кишоварзӣ 10 нави себ, 5 нави зардолу, 5 намуди тут, 3 нави картошка, пиёз ва булғорӣ, 3 нави карам, помидор, боимҷон, бодринг ва ғайра ба намоиш гузошта шуд. шарбату афшураҳое ки бо истифода аз маҳсулоти тару тоза аз ҷониби сокинон дар шароити хона омода карда шудааст, як гӯшаи дигари намоишро зебу зинат медод. дар қисмати дигари намоишгоҳ маҳсулоти доруворӣ аз лиҳози экологӣ тозаи истеҳсоли корхонаи хурди ангати васила дар ноҳияи ванҷ муаррифӣ гардид. به شرافت استقلالات دولتی جمهوری تاجیکستان اساسگزار صلح و وحدت ملی محترم امامعلی رحمان همه جانبه صاحبگران را دستگیری می نماید و ما اقدام ماده را پیش گرفته ایستاده ایم و همه طرفه
چی دارو و درمانی که در کار است ما برای خلق تاجیکستان برای وطن عزیزمان پیشکش میکنیم. ضمن صحبت با کشاورزان پیشوای ملت با آنها جهت استفاده مقصدناک هر یک پارچه زمین و گرفتن یک چند حاصل فراوان دستور مصلحت‌های مفید دادند. کشاورزان نیز در نوبت خود وعده دادند که با زحمت اهلانه فعالیت نموده جهت به دست آوردن حاصل فراوان دلخواه محصولات و تامین سبد استعمالی ساکنان با محصولات تر و تازه از لحاظ اکولوژی تازه تمام تجربه خود را روانه می‌سازند. کشاورزان ناحیه ونج امسال با نامساعد باد و هوا نگاه نکرده در میدان 1453 گکتار کشت زراعت‌های کشاورزی گذرانده شدند که از جمله 582 گکتار غلوی، 180 گکتار سبزیجات، 472 گکتار کارتوشکا و 279 گکتار یونوچقا برای خوراک چاروا و اینچنین برای کشتگردان کشت کرده شده است. همچنین امروز سرور دولت محترم امامعلی رحمان از نمایش دسترنج آنها که در دایره اعلان سالهای رشد دهات سیاحی و هنرهای مردمی آماده کرده شده است بازدید نمودند. بانوان چیره‌دست ناحیه ونج در نمایشگاه هنر جغرافی و شیرازه‌بافی را معرفی نمودند. باید تاکید نمود که سیاست فرهنگ پرورانه رهبریت عالی دولت و حکومت مملکت را هنرمندان و دیگر ساکنان ناحیه ونج همه‌جانبه دستگیری نموده به رشد و احیای هنر و عنعنه‌های قدیمی ملی توجه خاصه دارند. همین است که سال تا سال توجه جوانان و دیگر ساکنان ناحیه به آموزش هنرهای مردمی دستی افزایش یافته استحصال نوهای گوناگون چنین محصولات زیاد می‌گردد. با پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در گوشه دیگری نمایشگاه هنر آماده نموده طعام‌های ملی از جمله آش پلاو، آش باقلاگی، تیار نمودن دلده، کدوی دمپخت، طعامی از گوشت بز و گوسفند آماده شده، قروتاب، آش بریده و غیره معرفی کرده شد. طعام‌های ملی تاجیکان در عالم با طعم و لذت به خود خاص به همتا میباشد. هنرهای خلقی از قبیل گهواره تراشی، طبق تراشی، غلطک و چوب‌های آرایشی ساختن کت و آهنگری در میان ساکنان این گوشه وطن رواج و رونق یافته است. در بسیاری دولت‌ها خم دارند، آب ندارند. نه که ایخی میوه ایخی بیبی همه میوه بیشی توت هست، مغز چهارمغز هست، خب منم خاک زردالو هست، دانه زردالو هست، توتپیس هست، توت هست، خاک گلاس هست، مسکه هست، فروت هست، نان هست، عسل هست، پمیدار، بادرنگ، سبزیجات خوب است، زیبا است. برای آراستن دسترخوان از لحاظ اکولوژی تازه است، هم زیبا است. ما در واقع خوردیم با مادرم یک کاسه چوبی داشت، باور میکنید چندین سالا آب که میگیریم آبی خنک چشمه را چوبش از که چی بوی همین چوب میگیره آب عجایب شده با مزه بوی همین وقتی نوشیدن بوی چوب میبیاد. سلامت باشید. با پیشوای معظم ملت نان و دیگر محصولات نانی و شیری که با هنری بلند کدبانوگی آماده کرده شدند معرفی گردید. در این قسمت نمایش بانوان هنرمند نمونه‌های گوناگون نان از جمله نان کلان و خرد، چپاتی، فطیر، کلچه گردک، ارزوق و دیگر محصولات نانی و شیری را منظور نمودند. منظره‌های زیبا و دلفریب سیاحی ناحیه ونج که در یک گوشه نمایشگاه در شکل عکس و مصوره جالب دقت بود. باعث افتخار و فرحمندی است که در دوره اعلان گردیدن سالهای رشد دهات سیاحی و هنرهای مردمی با مقصد رشد سیاحی در جمهوری تاجیکستان از جانب اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان یک قطار امتیازات بهر رشد ساحه سیاحی در جمهوری تاجیکستان تطبیق گردیده شده است که از جمله این معرفی نمودن امکانات‌های سیاحی جمهوری تاجیکستان در داخل و خارج کشور می باشد که ناحیه ونج که از ناحیه‌های برای رشد ساحه اگروسیاحی همزمان رشد ساحه نمودهای سیاحی یعنی کوهنوردی موقع مناسب می باشد که از پیرخ‌های عظیم بزرگترین که در ناحیه ونج قرار دارد این پیرخ به نام فچنکو می باشد که درازی آن 77 کیلومتر را در بر میگیرد. مطابق معلومات با فراهم گردیدن اینفراستراکچور ساحه سال تا سال شماره سیاحان داخلی و خارجی به این گوشه زیبا منظر مملکت افزایش می‌یابد. نمایش مذکور گواهی روشن آن بود که ساکنان شرفمند ناحیه ونج ولایت مختار کوهستان بدخشان جشن بزرگ ملی 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان را با دستاوردهای ارزنده در تمام ساحه‌های خواجگی خلق سزاوار تجلیل می‌نمایند. خورشید نجمی‌دین، فردوسی بابانظر از ناحیه ونج.
اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بعد بازدید از نمایش دستاوردهای هنرمندان و کشاورزان بینای مرکز سودای ونج سیتی را مورد بهره برداری قرار دادند. اثنای شناسایی با شرایط انشاءات مذکور پیشوای ملت از اقدام صاحبکاران ناحیه ونج که در شرایط کوهستان چنین بینای نو و زمانوی ساختند اظهار قناعتمندی نموده اقدام آنها را نمونه عبرت خواندند. 20 август асосгузори сулҳу ваҳдати миллии пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон баъди боздид аз намоиши дастовардҳои ҳунармандон ва кишоварзон бинои маркази савдои ванҷситиро мавриди баҳрабардорӣ қарор доданд. ба сарвари давлат иттилоъ дода шуд ки бинои мазкур аз 3 ошиёна ва таҳхона иборат буда сохтмони он моҳи апрели соли 2019 оғоз гардида буд. Он аз ҷониби соҳибкори ватандӯст Орзу Лашкаров дар доираи эълон гардидани солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ ҷиҳати таъсиси ҷойҳои нави корӣ ва бартараф намудани мушкилоти мардум дар самти хизматрасонии маишӣ бо сатҳу сифати баланди ҷавобгӯи меъёрҳои сохтмонӣ ба итмом расид. бо шарофати соҳибистиқлолӣ ватан мо соҳибкорон дар партави сиёсати бунёдкоронаи пешвои миллат иқдом гирифтем ки дар ноҳияи ванҷ як маркази савдои замонавӣ сохта ба истифода диҳем. дар оянда низ барои шукуфоии пешрафти ватани азизамон тоҷикистон ва ноҳияи ванҷ саҳми арзандаи худро мегузорем. масоҳати умумии иншоот 700 ва масоҳати зери сохтмон 264 метри мураббаъро ташкил намуда дар шафати он як фаввора бо шаклу усули замонавӣ сохта шудааст. ошиёнаи якуми бино ҳамчун мағозаи фурӯши маҳсулоти гӯштӣ, қаннодӣ, меваву сабзавот, молҳои кансилярӣ фаъолият намуда фурӯши молҳои ниёзи мардум дар ошиёнаи дуюми бино ҷой дорад. бо назардошти зиёд будани мавзеъҳои сайёҳӣ ва таваҷҷӯҳи бештари сайёҳон ба ҷойҳои тамошобоби ноҳияи ванҷ ошиёнаи сеюми бино ҳамчун меҳмонхона ба нақша гирифта шудааст. дар рафти корҳои сохтмонӣ иншооти мазкур беш аз 20 нафар ба корҳои бунёдӣ ҷалб гардида пас аз пурра мавриди истифода қарор гирифтани он аллакай 17 нафар сокинони маҳаллӣ соҳиби ҷойи кори доимӣ ва маоши хуб гардиданд. зимни боздид аз шарту шароити маркази савдои ванҷ сити сарвари давлат ба кори сохтмончиён баҳои баланд дода иншооти мазкурро барои бартараф гардидани эҳтиёҷоти аҳолӣ дар самти хизматрасонӣ муҳиму саривақтӣ донистанд. бо мақсади зебову назарабо гардидани атрофи бино масоҳати 400 метри мураббаъ сафолатпӯш гардида гулу бутаҳои ороишӣ шинонида шудааст. чароғакҳое ки дар атрофи бино насб шуданд шабона ба ҳусни атроф зебогиза менамоянд. хурсандиовар аст ки соҳибкорони ватандӯсти ноҳияи ванҷ дар партави дастуру ҳидоятҳои бунёдкоронаи президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон таи солҳои соҳибистиқлолии мамлакат дар ҳудуди ноҳия иншооти гуногуни ҳаётан муҳимро сохта ба истифода доданд ки дар натиҷаи сатҳу сифати зиндагии аҳолӣ беҳтар ва ҳусни ноҳия зеботар гардидааст. аснои шиносоӣ бо шарту шароити иншооти мазкур пешвои миллат ба иқдоми соҳибкорони ноҳияи ванҷ ки дар шароити кӯҳистон чунин бинои наву замонавиро сохтанд изҳори қаноатмандӣ намуда иқдоми онҳоро намунаи ибрат хонданд. хуршидаи наҷмиддин, фирдавси бобоназар аз ноҳияи ванҷ. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон сарфармондаи олии қувваҳои мусаллаҳи мамлакат муҳтарам эмомалӣ раҳмон дар ноҳияи ванҷ бинои нави комиссарияти ҳарбии ноҳияро дар вазъияти тантанавӣ мавриди баҳрабардорӣ қарор доданд. иншоот аз 2 ошиёна 14 утоқи корӣ толори маҷлис нуқтаи навбардори фаврӣ иборат мебошад. маълумоти бештар дар гузориши ҳамкорони мо. 20 август асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон сарфармондаи олии қувваҳои мусаллаҳи мамлакат муҳтарам эмомалӣ раҳмон дар ноҳияи ванҷ бинои нави комиссарияти ҳарбии ноҳияро дар вазъияти тантанавӣ мавриди баҳрабардорӣ қарор доданд. бинои нав дар доираи тадбирҳои созандагию бунёдкорӣ ба истиқболи ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон сохта ба истифода дода шуда дорои тамоми шароити кору фаъолият барои кормандон мебошад. пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон нахуст аз дохил ва ҳудуди бинои комиссарияти ҳарбӣ дидан намуда бо шароити арзандаи кору фаъолияти ҳайати кормандон аз наздик шинос шуданд. иншооти нав аз 2 ошиёна 14 утоқи кории афсарону ҳайати шахсӣ, толори маҷлисӣ, нуқтаи навбатдории фаврӣ ва дигар мавзеъҳои маишӣ иборат мебошад. утоқҳои корӣ ва дигар иншооти ёрирасони комиссарияти ҳарбӣ бо мебел, таҷҳизоти лозима ва системаи алоқаи муосир муҷаҳҳаз гардонида шуда дар бинои нав барои баргузории ҷамъомаду чорабиниҳои гуногуни таълимӣ аз қабили мудофиаи ҳудудӣ, машғулиятҳои омодагии сафарбарӣ, даъвати шаҳрвандон ба хизмати ҳарбӣ ва гузарондани дигар фаъолиятҳои хизматию нақшавии имкониятҳои ҳамаҷониба мавҷуд аст.
با شکرگزار از وحدت ملی، صلح و ثبات و آرامی کشور عزیزمان که با زحمت و تلاش‌های اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان به دست آمده است، امروز خود در همه ساحه‌ها کارهای ساختمانی بنیادکاری عملی گشته ایستادند. راهبریت وزارت مدافعه نیز بهر اجرای دستور و هدایت‌های پیشوای ملت در سمت آبادانی بنیادکاری ساختمان بینای انشاءات لازمه را در جزء تام‌های وزارت مدافعه مرحله به مرحله عملی نموده ایستاده است. در دوام 3 سال اخیر با مقصد تامین نمودن شرایط خوب خدمت حربی و زیست زندگانی خدمتچیان حربی ساختمان یک قطار بینای انشاءات لازمه ساخته مورد استفاده سپاریده شدند. بینای کمیسریت ناحیه ونج نیز طبق سپارش راهبر دولت در دوام 2 سال ساخته به انجام رسانده شد. چنین یک بینای زمانوی با همه شرایط خوب خدمتی ما خدمتچیان حربی را وادار می‌سازد که من بعد بهر اجرای وظیفه خدمتی فعالیت خوب نموده در محافظت مرز و بوم وطن دائما کوشش غیرت خود را دریغ ندانیم. مساحت عمومی قطعه زمین کمیسریت حربی ناحیه ونج از 1400 متر مربع عبارت بوده. انشاءات در مساحت 230 متر مربع ساخته شده است. راهروهای اطراف بنا سفالک پوش گردیده است. همزمان در دایره انجام کارهای آبادانی حدود انشاءات با گل و بوته‌ها و دیگر رستنی‌های آرایشی زینت یافته برای نشست و قبول شهروندان 2 صحبت جای با فواره نیز بنیاد گردیده است. ما کارمندان کمیسریت حربی ناحیه ونج امروز خیلی شاد هستیم و مینداری خیش را به پیشوای معظم ملت سرفرمانده عالی قوای مسلح جمهوری تاجیکستان میرسانیم که برای ما چنین شرایط کاری را فراهم آوردند تا این جانب کارمندان کمیسریت حربی در بینای کهنه کمیسریت کار و فعالیت میکردند و با تشبث پیشوای معظم ملت سرفرمانده عالی قوای مسلح جمهوری تاجیکستان که در سفر کاریش سال 2018 هم در کشاده شوی بینای مقامات اجرایی حکومت دولتی ناحیه ونج سفارش داده بودند که بینای کمیسریت حربی ناحیه ونج از نو ساخته و به استفاده داده شود. بینای کمیسریت حربی در عرفه جشن 29 سالگرد استقلالیت دولتی با تمام تجهیزات زمان معاصر به استفاده داده شد. ما کارمندان کمیسریت حربی ناحیه ونج در جواب به این غمخواری ها کوشش به خرج می دهیم که همه امروز سفارش های پیشوای معظم ملت سرفرمانده عالی قوای مسلح جمهوری تاجیکستان را سریع وقت به اجرا رسانیم. لازم به یادآوری است که طی سالهای اخیر در نتیجه باز هم بهتر گردیدن وضع اقتصادی مملکت و سیاست دوراندیشانه راهبریت عالی دولت و حکومت در شهر و ناحیه‌های جمهوری قسم زیادی بینای کمیسریت‌های حربی کشور پره از نوسازی و یا از صفر بنیاد کرده شده. این تدبیر سازنده در اساس هدایت‌های به واسطه پرزیدنت مملکت سرفرمانده عالی قواهای مسلح جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در دیگر مناطق کشور ادامه دارد. دوام سالهای استقلالیت دولتی با دستگیری راهبریت عالی مملکت در مجموع بینای 25 کمیسریت حربی شهر و ناحیه‌های جمهوری ساخته مورد استفاده قرار گرفته است. بینایی که پیشتر ما در آن فعالیت می‌کردیم دارای شرایط نه آنقدر خوبی کاری بود. امروز ما کارمندان کمیسریت حربی ناحیه ونج مینداری همه‌جانبه خود را به پیشوای معظم ملت پرزیدنت مملکت سرفرمانده عالی قواهای مسلح جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان میرسانیم که محض با دستگیری این ابرمرد تاریخ برای ما حیات کارمندان کمیسریت حربی ناحیه ونج چنین یک بینای زمانوی با تمام شرایط کاری در روزهای تجلیل از 29 سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان به استفاده داده شد. در جواب این همه غمخوری‌های سرور دولت سرفرمانده عالی قواهای مسلح جمهوری تاجیکستان قول می‌دهیم که عهدهداری‌های خود را به چون و چرا اجرا نموده به خلق و وطن عزیز خود صادقانه خدمت می‌نماییم. سرور دولت محترم امامعلی رحمان ضمن صحبت با مسئولان و هیئت کارمندان کمیسریت حربی ناحیه ونج افتتاح بینای نوی کاری را در عرفه جشن استقلالیت دولتی جمهوری تاجیکستان همچون تحفه ارزشمند دولت و حکومت مملکت ارزیابی نموده برای باز هم بهتر نمودن صفت کار و فعالیت دستور و هدایت‌های مشخص دادند. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان پس از شناسایی پوره با شرایط ارزنده کار و فعالیت
در بینای نوی کمیسریت حربی ناحیه ونج و صحبت با هیئت کارمندان و مسئولان در کتاب خاطروی مهمانان والامقام سایه دست گذاشتند. همچنین اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ادامه سفر کاری در ناحیه ونج بینای نوی سه آشیانه شعبه وزارت کارهای داخلی در این ناحیه را به استفاده دادند. بینای نوی شعبه وزارت کارهای داخلی با طرح معاصر و نمای خیلی زیبا ساخته شده دارای 32 اتاق کاری با تمام شرایط می باشد. گزارش همکاران ما. 20 آگوست اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ادامه سفر کاری در ناحیه ونج همچنین بینای نوی سه آشیانه شعبه وزارت کارهای داخلی در این ناحیه را به استفاده دادند. انشاءات نو در دایره دستور و هدایت‌های به واسطه سرور دولت محترم امامعلی رحمان در سمت فراهم ساختن شرایط مساعد کاری برای کارمندان شعبه وزارت کارهای داخلی در این ناحیه دوردست مملکت به استقبال جشن 30 سالگی استقلالیت دولت جمهوری تاجیکستان ساخته شده است. مساحت عمومی حدود بینای نوی شعبه وزارت کارهای داخلی 0 از 129 گکتار را در بر گرفته انشاءات با طرح معاصر و نمای خیلی زیبا ساخته شده دارای 32 اتاق کاری با تمام شرایط می باشد. قسم نوبتداری در آشیانه یکم بینا جایگیر بوده موافق به طلبات موجوده دیگر اتاقهای کاری و خدمتی نیز جای داده شده است. در بینای نو در زمینه دستور و هدایت‌های همیشگی پیشوای ملت محترم امامعلی رحمان در سمت تشکیل کتابخانه‌ها در نزد مؤسسه و اداره‌ها برای کارمندان شعبه وزارت کارهای داخلی در ناحیه ونج کتابخانه با ادبیات گوناگون حقوقی و صحافی هم تشکیل گردیده است. مجلسگاه شعبه کارهای داخلی در ناحیه ونج دارای 40 جای نشست بوده برای برگزاری جمع آمد و چاره‌بینی‌های گوناگون موافق میباشد. در بینای نو مهمانخانه و خوابگاه نیز موجود بوده برای استراحت کارمندان دیگر شرایط خوب کاری مهیا کرده شده است. هیئت شخصی شعبه وزارت کارهای داخلی در ناحیه ونج با یک صمیمیت بی‌اندازه مینه‌داری خود و مینه‌داری رهبریت ریاست وزارت کارهای داخلی در ولایت مختار کوهستان بدخشان را با اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان میرسانیم، چون که با ما کارمندان میلیسیا در عرفه 30 سالگی جشن استقلالیت جمهوری تاجیکستان بینای نو که عبارت از 3 آشیانه می باشد هدیه کرده شد. بینای با کارمندان میلیسیا هدیه کرده شده زمانوی بوده، عبارت از 32 اتاق کاری بوده با تمام شرایط های حاضر زمان مهیا گردیده است. ما کارمندان میلیسیا کوشش به خرج میدیم که با همه غمخواری های اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان فعالیت خدمتی خود را پرزور نموده به خلق و وطن با پرزیدنت جمهوری تاجیکستان صادقانه خدمت نماییم. تأکید کردن به مورد است که در سالهای صاحب استقلالی کشور با دستگیری و توجه به واسطه سرور دولت محترم امامعلی رحمان جهت بهتر نمودن شرایط کار و خدمت، بلند برداشتن سطح حفظ اجتماعی هیئت شخصی و تقویت بخشیدن زمینه‌های مادی و تکنیکی مقامات کارهای داخلی در شهر ناحیه‌های مملکت تدبیرهای مهم عملی گردیده در این سمت پیشروی‌های نظررس به میان آمده است. در هفته